ቅዱስ ኢኻ እግዚአብሔር ቅዱስ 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 ኢኻ እግዚአብሔር ኃያል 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 ኢኻ እግዚአብሔር እሱ በይኑ ብርትዒው حيال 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 خاص يا كبور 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 خاص يا كبور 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 خاص يا ቅዱስ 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 ኢኻ እግዚአብሔር ቅዱስ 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 ኢኻ እግዚአብሔር حيال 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 خاص يا بهير كبور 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 خاص يا بهير كبور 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 خاص يا بهير بقدسنا كما هذا خبر منيل وهللويا أملخونا بتعوم زيما يقرب عم قدمي خان سمارينا كنت تعوم شتو يعرق عبسفان كان شتانا يملخو باحبنك كويتا نهو بإكرخا بملو لبنا مسواتي نغرب الكا باحبنك كويتا نهو بإكرخا بملو لبنا مسواتي نقرب الكام قدوس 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 إخا እግዚአብሔር قدوس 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 إخا እግዚአብሔር قدوس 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 إخا እግዚአብሔር ቅዱስ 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 ኢኻ እግዚአብሔር ቅዱስ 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 ኢኻ እግዚአብሔር ቅዱስ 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 ኢኻ እግዚአብሔር ኃያል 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 ኢኻ እግዚአብሔር حيال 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 خاص يا بهير زلالماوي أملاخ سينقنا صفوان كان أملخو سجدات كبري توسد بقوعي خان وأملخ نسخا عزيخا عبيخا
بحق منفس نسكن خبرخا وأملخ نسخا عزيخا عبيخا بحق منفس نسكن خبرخا ቅዱስ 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 ኢኻ እግዚአብሔር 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 ክቡር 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 ኢኻ እግዚአብሔር ክቡር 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 ኢኻ እግዚአብሔር ሓያል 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 ኢኻ እግዚአብሔር ሓያል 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 ኢኻ እግዚአብሔር ሰማይ ዙፋንካ ምድሪ መርገጽ እግርኻ ብያውነትካ ትነብር ካብ ዘላለም ንዘላለም ከቢርካ ካብ ዘላለም ንዘላለም ከቢርካ ካብ ዘላለም ንዘላለም ከቢርካ ካብ ዘላለም ንዘላለም ከቢርካ ሰማይ ዙፋንካ ምድሪ መርገጽ እግርኻ ብሕያውነትካ ትነብር ካብ ዘላለም ንዘላለም ከቢርካ ካብ ዘላለም ንዘላለም ከቢርካ ካብ ዘላለም ንዘላለም ከቢርካ ካብ ዘላለም ንዘላለም ነጊስካ تجرم أملاخك كندي تجرم أملاخك أملاخك ترني أملاخك ترني أملاخك كندي تجرم أملاخك أملاخي أملاخك أملخك له أملخي أملخك له
ኣለኹ ኣምላኸይ أملخك له أملخك له أملخي أملخك له بارخك له أملخي بارخك له بارخك له أملخي بارخك له أملخك له أملخي أملخك له أملخك له أملخي أملخك له بارخك له أملخي بارخك له بارخك له أملخي بارخك له قدوس اسكندر قدوس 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 حيال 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 قدوس يهانس حيال قدوس حيال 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 خاص يا بهير كبور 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 خاص يا بهير كبور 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 خاص يا بهير لأول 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 خاص يا بهير ስራሕ እግዚአብሔር ዓብይ ሃሌሉያ አማዓልቲና አማዓልቲ ዘገርም አምላክ ሃሌሉያ Thank you Lord thank you Lord thank you Lord hallelujah thank you Jesus hallelujah hallelujah بقدسنان بصدقن إلو زكرياس بكل علتنا كابيت صلاتنا دحنا بزي فرحات كنملخو إنا يبل هاليلويا آمين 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 آمين
هاليلويا نجزابير كنا من لخن كلنا برجز أملح عبيس لزي كونه بنافنا أملخو مور النعبيو كبر نوسخلو ماذا تايكون نجزابير كبريو نجزابير عبيو دمور نحنا زملخنا يجن وشتنا خان منفس سورة الليز قبرمو نجزابير سرحو يسرح نحنا ينا نفوس نحنا ينا نتعي هاليلويا Thank you Lord. هاليلويا. اسكدا جيمنا. إزيابير كنا خبروينا. هاليلويا. كحاسبو كلخو كلو تكبراتك مقلتي ركبن على اسم سرحك ابن زر يسوس عبزي حكاني كلو الناس عاركو بكل حلفكاني وريتا خاصويتا عزيو بزيحوني كحاسبو كلخو كلو تكبراتك مقلتي ركبن على اسم سرعك ابن زر يسوس عبزي حكاني كل الناس عاركو بكل حلفكاني وريتا خاصكويتا عزيو بزيحوني هلوي هانا عي بلوتي هانا عي بلوي هانا عي بلوتي هانا عي بلوي هانا عي بلوتي هانا عي قدم بزعباخا بزوح سميعي كلو غم تغن سلطون غم زغونكا هجيق نعيتي ركز رياضيخا قبتي تباللكا ام بزعبيخا يتعمنيو كنبر مساحا قدم بزعباخا بزوح سميعي كلو غم تغن سلطون غم زغونكا حجيق نعيتي ركز رياضيخا قبتي تباللكا ام بزعبيخا يتعمنيو كنبر مساحا بلوي هانا عي بلوتي هانا عي بلوي هانا عي بلوتي هانا بلوي هانا عي بلوتي هانا عي حاسبك الله كل تكبراتك مقلتي ركبن على اسم سرعك ابن زر يسوس عبزي حكاني كل الناس عاركو بكل حلفكاني وريتا خاصويتا عزيو بزيحوني
فلوي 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 خانعي فلوس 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 خانعي فلوي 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 خانعي فلوس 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 خانعي عيودلك مسكاني عيودلك عيودلك عمي خوي عيودلك عيودلك مسكاني عيودلك عيودلك عمي خوي عيودلك قدم بزعبها بزوح سميع كله خم تخيل سلطون كم سخونك حجيقن عينتي رقز رئينها قبتي تبادلك بزعبيها يتعمنيو كنبر مسافة قدم بزعبها بزوح سميع كله خم تخيل سلطون كم سخونك حجيقن عينتي رقز رئينها قبتي تبادلك بزعبيها يتعمنيو كنبر مسافة فلوي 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 خانعي فلوس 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 خانعي فلوي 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 خانعي فلوس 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 خانعي عيودلك مسكاني عيودلك عيودلك عمي خوي عيودلك عيودلك مسكاني عيودلك عيودلك عمي خوي عيودلك مسوعة مسكنة كلنا يا مسكن هاليلويا عبير ناسي تمسكن يسوس تمسكن يسوس تمسكن يسوس تمسكن يسوس بزيبوك على تبلين نعخذ بزيبوك على تبلين نعخذ بزيبوك وانقوا يبلين نعخذ بزيبوك وانقوا يبلين نعخذ تمسكن تمسكن يسوس تمسكن يسوس تمسكن يسوس تمسكن يسوس بزيبوك وانقوا يبلين نعخذ بزيبوك على تبلين نعخذ بزيبوك وانقوا يبلين نعخذ بزيبوك وانقوا يبلين نعخذ زبلكا دقاقيمة دقاقيمة تمسكن زبلكا دقاقيمة دقاقيمة
تبارك زبلك ደጋጊም ደጋጊም تبارك زبلك ደጋጊም ደጋጊም ልዕል በለ ዝብለካ ደጋጊም ደጋጊም ልዕል በለ ዝብለካ እባርበር ብለካ ደጋጊም ደጋጊም ክብር ክብር ብለካ ደጋጊም የብልካን ተወዳዳሪ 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 ተወዳዳሪ ሃሌሉያ ተሓቢርና ክበር ኢለንዴ ዘይጸገብኩኻ ደጋጊመ እንዴ ክበር ዝብለካ ክበር ዝብለካ ክበር ኢለወ ዘይጸገብኩኻ ደጋጊመ እንዴ ክበር ዝብለካ ክበር ዝብለካ ክበር ኢለንዴ ዘይጸገብኩኻ ደጋጊመ እንዴ ክበር ዝብለካ ክበር ዝብለካ ክበር ኢለወ ዘይጸገብኩኻ ደጋጊመ እንዴ ክበር ዝብለካ ክበር ዝብለካ ተዘመርኩ ክበረለይ ክበር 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 ተሳሳፉ ክበረለይ ክበር ክበር ንኽብርኻ ይኹነለይ ክበር ክበር ብጭብጨባይ ግበረለይ ክበር ክበር ብምስላለይ ክበረለይ ክበር ክበር እልልታይ ክበረለይ ክበር ክበር ንኽብርኻ ይኹነለይ ክበር ክበር ተወዳዳሪ ስኢነልካ እምበር ተመሳሳሊ ስኢነልካ እምበር ተወዳዳሪ ስኢነልካ እምበር ተመሳሳሊ ስኢነልካ ልዕሊ ኩሉ ኢየሱስ ክብር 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 ክበር ኢለንዴ ዘይጸገብኩኻ ደጋጊመ እንዴ ክበር ዝብለካ ክበር ዝብለካ ክበር ኢለወ ዘይጸገብኩኻ ደጋጊመ እንዴ ክበር ዝብለካ ክበር ዝብለካ ተዘመርኩ ክበረለይ ክበር ክበር ተሃለልኩ
ተወዳዳሪ ስኢነን ካምበር ተመሳሳሪ ስኢነን ካምበር ተወዳዳሪ ስኢነን ካምበር ተመሳሳሪ ስኢነን ካምበር ልዕሊ ኩሉ ኢየሱስ ክብር ልዕሊ ኩሉ ኢየሱስ ክብር ልዕሊ ኩሉ ኢየሱስ ክብር ልዕሊ ኩሉ ኢየሱስ ክብር ልዕሊ ማንም ኢየሱስ ክብር ልዕሊ ማንም ኢየሱስ ክብር ህሉይ ህሉይ ኻናይ ህሉይ ኻናይ ህሉይ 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 ኻናይ ህሉይ ኻናይ የብልካን ተወዳዳሪ የብልካን ተወዳዳሪ የብልካን ተወዳዳሪ የብልካን ተወዳዳሪ የብልካን ተወዳዳሪ ሃሌሉያ ሃሌሉያ
እስከ ንጸልይ ቅዱስን ሕያውን ሰማያዊ እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ነመስግነ ካለና በቤት ካብ ላውነት ካብ ፍቅርካ ተመስገን ስለዛ መዓልቱን ተመስገን ስለ ምሕረትካ ተመስገን ስለ ፍቅርካውን ተመስገን እግዚአብሔር ሕጁን እግዚአብሔር ስለዚ ማጻን እሽር ስለዚ ዋጻ መባን እሽርን ንኽብርካ ክኸውን እግዚአብሔር ንጽልይ ያለና ህዝብካ ድማ ከም መጠን ምሕረትካ እግዚአብሔር ክትባርኮን ንጽልይ እግዚአብሔር አብዝናይ መወዳእታ ዘመን ክሳዕ ምጽአትካ እግዚአብሔር በፍቅሪ በሓድነት እግዚአብሔር በፍርሃት በቅድስና ክንመላለስ ርድአና እግዚአብሔር አምላክ ዝኸብደና ዘበለ ተጽዕኖ ዘምጽ ዘበለ ሁሉ በኢየሱስ ክርስቶስ ካብለና ክእለን ጽልያለና እግዚአብሔር ዘመን ህይወትና ንስኻ በይናኻ ክበረሉ ተፍቅሮ ወድኻ ኢየሱስ ስም አሜን ወይታ ይባርኩም حراي كمي حاضركم كمي كانكم داني حوين صقين እግዚአብሔር ባርኩም ጥዑም መዝሙር ከስምዑና ጸኒሖም حراي لومي كم عمت نغبرو لما عالتوي ናይ ፒያኖ ኮንሰርት ደቅና ኣለዎም ስለዚ ቅድምቲ ናብቲ ሳይምእታዎም ኣነ ቁርብ ክዛረብ እተመከቢና ፍሉጥ እዩ ብዛዕባቲ ዝተወልደ ህፃኒ ስለዚ እስኪ ሓንቲ ጥቅስ ካብ ኣኸ ንብበ ሉቃስ 2 ካብ 10 ክሳብ 11 በውጻለይ ሉቃስ 2 ካብ 10 ክሳብ 11 ከምዚ ዝብል ቃል ኣሎ እቲ መልአኽ ድማ እንሆ ሎሚ መድሓኒ ኣብ ዓደ ዳዊት ተወሊድልኩም ስለዘሎ ንስኻ ክርስቶስ ጎይታ እዩ ንኹሉ ህዝብ ዝኸውን ዓቢ ሓጎስ አበስረኩም ኣለኹ እሞ ኣይትፍርሁ በሎም ይብለና እቲ ተወልደ ህፃን ንኹሉ ተወሊዱ ንዓይን ንዓኹምን ንኹሉ ዓለም ኣብ ዮሐንስ 1:3 እንታይ ይብለና ኩሉ ብኡ ኾነ ይብለና ፍጥረት ኩሉ ብኡ ስለዝተፈጥረ ነቲ ዝፈጠረ ሰብ እውን ከድሕኖ ቅድሚ 2000 ዓመት ተወሊዱ ስምዖን እቲ ምጽናዕ እስራኤል ዝጽበ ዝነበረ ጻድቕ ሰብኣይ ነቲ ህፃን ምስ ረኸቦ ምስ ሓቆፎ ድማ ኣብ ቅድሚ ኩሉ ህዝቢ ዘዳለኻዮ ምድሓንካ ይዕንተይ ካብ ረኣያ ሲሉ ኣነ ንስኹም ግና
بعينتنا كنت زرعنا يو بمنفساوي عينتنا رئينا يو مدحانينا مخانو دما تقبلنا يو زابيش تمسجنا يخون إذا حزي بفلاي ديسمبر تاساس سبات ننحدهم gift ويك هي بزك آيرولو ورحي إجابير نعين نعهم ذهبنا gift نعين نعهم ذهبنا هياب نمدحنا سبن أملاهم كوين فتصم استولده نحاتياتنا pay زجبر نسلت كنا كم مقابر ستنسأ حجي دما أبسماي أبيمان أبو كبير زركب أملاخي إزماني بحال كريستوس صوت لي بجخا كل تعسر تحدى إزماني بحال يسوع كريستوس نماريا من يوسف إزماني لوم يسوع سبحال لوم أبدا ما من دينا كريستوس سبحال أملاخي مسكن كريستوس كأمن لوم قويتا لوم أماتيوس كل تعسر تنتايلو تم سبت باب نتخاف مصر أيوس أزيوب زحقوس تحقوس يبلنا باولوس دم تنتايلنا بقويتا تحقوسو سلزي بس كريستوس زي بتستولدنا هسان كن حقوسينا إجابة هنا عين عهم دليلنا سلزي كم تعلم تجبروا عملت مسأ جزء نصبي كنا حقوسنا كل جزء بمن بتستولد هسان بمن بتستولدنا مدهانيت يسوع قويتاي زابير باركم نابت تقصل مدبنا قدمي مئتاونا كمسجنة لاخي مسجن سلازي بمجمري أنا عمت إسراء سن حمشتن بمحرتون سهلون كليلو نابا غازا مود أتعامد زي أزب صحنا أملاخنا كبرين مسجانان وداسين عبين يخنو أب مزمور سسان حمشتن عسرت حدن تايلو نعمت بسالخات خللا عسر كارما سبحي ينتبت بيلو أملاخ المسجد محرته سلزة بزحلنا إنه لما عالت دما أمانجوهم علينا جابير شومي بارا نزح هذا كان مسارح الموسيقى زخونة بيانو تمرتي قلعون خم هارو زف قدلنان زف تبابعنان باستر بحتا كلهم شماغليتات بتخستان بشم ولدن تمهارون كمسجنهم يفتو جابير باركم child ministry حاونا أخليلو سعارة وليد كلهم ممهران سلت تقابلنا متحوار بزح جزء انترابت عند جبرنا عند بشكومينا قل سلت كله تقابلنا متحرار إجابة يباركم زمانكم يبارك نبل بفلاي ولدي تمهارو بيانو بجنزبكم بجزيكم بنبراتكم مس كله كنا تعطنا برات تصاويركم دقوم نخمهرو زقبرو ودلو سعري إجابة سعركم زري أملاخ سلزخونة نعهم إجابة يباركم أملاخنا شو يبارك إذا لو مدك ناز كقربوس ترى لو مدب نمبر رابع أي جزء عن قربوس لنا لازم مدب زي اللي خلته ورحيهم تدالي وملو إذا قربوا مدب بسلسة كفالي وحدا نتيجة مهارو ناي بيانو تمرتي تبصي حموز اللو ليفل أو حدا ناي موسيقى مرئيتا لوام تخيل أي منفسه مزمور بإنكليش على لوام ثالث أي منفسه مزمور بتجريني على لوام بزاقات أمي كاب كفل مزمران عوض حاونا كابت زلوا جزء أصابيو نظام عالت زي أبناء تجريني هرمت دلوات لزجبرهم عوض حاونا thank you جابير باركة أبزلك يوصل كنبل كمون ممردنا نظام تمهارو مسكولو بحرياتهم تصاويره كاب هذا ليفل نبتزقص الليفل تسجاجرهم سلزلا أنا بشم ولدي كمسجناي بشم بتخسرن كأباستر بحثا خم كمسجناي Dear Miss Dina, thank you so much for your patience, dedication, and care in teaching our children piano. Your encouragement and passion for music have helped them in their musical skills. The parents truly appreciate the time and effort you put into each lesson, and we are very grateful for the positive impact you have had on our children. God bless you in Jesus' name. مودعتا كلكم حساباتكم التكافلنا نزي برنامج زين خعبي تجبروا حوات إجابة يباركم كمون
ዘማሪ ሓውና ሳሙኤል ተወልደ ካብ ክችነር ብዙሕ ግዜ ይመፀናዩ ኩሉ ግዜ ይመፀናዩ ሎሚ ግና ዓዲምናዮ ካብቲ ዝሪኦ ካብቲ ንገብሮ ፐርፎርማንስ ሓሳባት ይን ካብ ክንጽበ ስለንደሊ ሎሚ ኣብ መንጎና ተረኺብሎ ሳሚ ሓወይ እግዚአብሔር ባርካ ቅድመና ኪብካ መንጎና ምርካብካ ናይ መወዳእታ ከምቲ ዝሓለፈ ዓመት ዝሓበርናኩም መምሃራን ንደሊና ናይ ፒያኖ መምሃራን ተወሳኽቲ ንደሊ ናይ ሊድ ጊታር ክምህረልና ዝኽእል ንደሊ ካልእ መሳርሒ ሙዚቃውን ኣብ ድሕሪት ኣለና ፕሊዝ ክምህሩ ዝኽእሉ ይሕዋት ዋላ ድኾነ ሰብ ተረኺብኩም ንቤተ ክርስቲያን ክትሕብሩ ንላበወኩም ሓንቲ ናይ ወለዲ እቲ ዓመታዊ ንገብሮ ናይ ስኪል ናይ ስኬቲንግ ልምምድ ሎም ዓመቱ ካብ ሶሉስ ሓሙስን ቀዳምን ክንጅምር ኢና ስለዚ ኩልኩም ወለዲ ኣብቲ ናይ ክሳይ ፖስት ክንገብሮ ኢና Dear teacher and students, I would like to kindly invite to perform your piano concert. Thank you so much. God bless you all. Good afternoon, everyone. Thank you for joining us today in our third year piano performance. Our students are working very hard. I am very proud of all of them. They did great. I pushed them to the limits, over their limits, and they accept the challenge. I'm so proud of them. They are moving, this group is moving to level 3 in January. Our 10 o'clock group is going to, which is the next one performing in white shirt. They are in level 2, midway. And our yellow shirt here, who just joined us this year, they're already in level 1B. So they're all doing great. They're all going to perform today. They are very confident. Their reading is very well. And the parents are helping a lot at home. I really appreciate when all the parents comes to me at the end of every class and ask me how they're doing. Because I see them one time a week. I see them for 1 hour. So the work together, we need the cooperation together so we can get them to practice, move in levels, and understand what they're doing. Because in music, if there is something missed at the beginning, it's like a foundation. If your foundation is not good, it's very hard to continue. Once the foundation is good, we're good. That's it. They move faster. They don't need any guidance. Just me every week checking on them, and that's it. And all of them here, they have the love of music in their heart. So they're doing it. They're doing it because they like it. So I really appreciate the parents' work with me, and I hope you enjoy our performance today. Please sing along if you know the songs, and let's give a round of applause to our end of level 2 class. Thank you.
يسوع يزركبلو إكابتالو ملعت بخلو عبتي يسوع يزركبلو سلام الله ملعت بخلو عبتي يسوع يزركبلو حبوسالو ملعت بخلو عبتي منفس كازركبلو إكابتالو ملعت بخلو أي ما حدرتك كندي بايبلا ما حدرتك كندي دسبلا أي ما حدرتك كندي بايبلا حراي حسب كندرار اتحجي زقربو مدب بناي تجرينيا هرمتيو بزح كاين صبا نخل جن زم قلعو حدا كوميونيكيشن فطيرو مالو اتحجي تصاوتو ناي تجرينيا مزمور بداي ورقات زيو مالت حدا مس حدا موزيقኛ كمن بعل اسغدوم ويكا عوت كرادو يخول يوم أب حدا نمرد قام قابس حمالو سلازي بدايتي استمهارو نوتا ام حجر تصاوتو عاوت هاونا مسو خبليم قعوت يسوع كرسوس قويتاي مجمرتا سلام كميت أنيحكم كبلكي مفتو روحس حدش عمد روحس لداتي كبرلنا أوكي بقتلنا نريون تايو مبزحتو جزيس سبز حد سبينا ناي تجرينيا هنصات كلنا ويانا ويكا أسكي حجنا من تايدا كلهم تصاوتوا والله خيتوا بالمتان تفللي سلا كانوا رقم دلوخي لك زيوم كم باند يركم حسابهم مالتي أما أخل نجيتار زحاز سبالو مالتي يتي تقوم رزلو مسارح يزفال لمبر أما نقوم جيتار الله أما نقوم درامر الله مالتي تفللي نساء نتوم كومبليت ناي موسيقى أمر زي بالكم مالتي سلازي سامحونا لك كم درامر كوين لنا حجي ميلودي حزالا إلدانا ميلودي حزالا كورد حزالا بيز جيتار حزالا مالك شاف زلا أبي قايل أوكي حنتنا مودا تقبلكم زل قد مجمارنا مالتي يا حنت خبلكم زدلي دا تتصاوتوا كلهم قرب فلي زنبلهم مسريتم سلازاوتو مسكوبر سلازاوتو سقعت ودد استغاله متان تفطو سزغونكم تمزامر مسوم تزي زمركم يمرت متان السم حساباتهم كيسرق مالتي اموداتك تتابعلهم مورال تكون تخليهم ويتباركم
أملاخ ستمسجنا يخون እግዚአብሔር ይባርከና የብዛሐና የስፋሐና ስለዘሎ ክብርን ስሙ ይኹን ኣብ ዓመት ሓንቲ ግዜ ስለዝኾነት እንደቀና ክንዕገሶም ነቲ ዓመት ሙሉእ ዝፃዓሩሉ ኸዓ ክንርኢ ናይ ደቀና ምዕባለ ኸዓ ክንዕዘብ ኸዓ ሰናይ ስለዝኾነ ስለ ብህድኣት ብትዕግስቲ ኸዓ ምጽባይኩም ጎይታ ባርኽኩም ሓውና ቢንያም ምስኩሎም መታዓይቱ ምስኩሎም ዝዳጋገፉ ምሶ እግዚአብሔር ይባርኽኩም ክብል ፈቱ مسؤون ولدي قال لي لا يكونن بيانو غزيكا نغو سنبت حسكان ابزي بممصا دقهم كمهارو تغبروا ولد كلهم كاغزابير يبارككم دقهم زمهارو زلو نعوم وينعخم طراي يكونن نبيت ክርስቲያን نزمص ولدوي ስለዚህ አስበሁም እግዚአብሔር ይብዛሕዮ አሞዳታኻ ሚስስ ዲና On behalf of this congregation, I would like to thank you. What we have been witnessing this morning is a result of your hard work. We are so blessed to have you in our church. And it's not only the skill that you are passing to them, your decency, your commitment, your patience speaks a lot. Thank you. May God bless you in everything your heart longs. Bless you. እግዚአብሔር ይመስገን ስለደቀና አቡ ኸለና ክንጽልይና አቡ ኸለና ስለደቀና ክንጽልይና ሁላና እስክንተስእ ካብ ዘለናዮ ሃሌሉያ እግዚአብሔር አምላኽና በጎይታ በኢየሱስ ስም ነመስግነካለና ረዲካና እግዚአብሔር ደቀና ምሳና ደቀና አብቅድሜኻ ንቤትካ ዝጠቅም ነገር ከምዚ ክመሃሩ እግዚአብሔር አምላኽ አእምሮኦም ምስተዓሎም ንስኻ ኸፊትካ ዝጥበብዚ እግዚአብሔር አምላኽ ብኡ ክስልጡኑና ወሰኹ ከአኸዱ ተአሚኖም ከአኽካታተሉ እግዚአብሔር እንደቀና ስለዝረዳእካዮም ንቤተሰብ ስለዝረዳእካዮም ነመምህር ስለዝረዳእካ ሁሉም ነዚ ዝመርሑ ሕዋት ከ ስለዝረዳእካ ነመስግነካለና እግዚአብሔር ከምቲ ደቅኻ በዙርያ ማዕድኻ ዝተባህለ እግዚአብሔር አምላኽ ኣብ ዙርያና ደቅና ብየማንና ብጸጋምና ምሳና ክኾኑ ንስኻ ረዲእካና ኢኻሞ ስለዞም ህያብ እዚኦም ነመስግነካለና ባህግናን ድልየትናን ደቀና ተረከብትና ደቀና ወረስቲ ደቀና ወንጌል ሒዞም ኣብዛ ምድር እዚኣ ዝጎዩ ክኾኑ እሞ እግዚአብሔር ንዓኻ ነማዕቁቦም ኣለና ንስኻ ጽላል ክትኮኖም ኣብዚ ምድር ሃብ ዘሎ እግዚአብሔር ንዓኻ ዘይኽብር ነገር ንስኻ ኣእምሮኦም ክትጋርድ ብዕሪትን ቅንዕትን መገዲ ኢዶም ሒዝካ ዘመኖም ኩሉ ኸተታትዮም ፍርሃት ካብ ልቦም ከተንብር ንኹሉ ዝንዕቁሉ ንኹሉ ንዓኻ ዘይኽብር ዝጽየፍሉ ልብን ምስተውዓልን ከኣኽትቦም ንዓኻ ሕሊፍና ንህቦም ኣለና እግዚአብሔር ንዓኻ ዝሃብናካ ሓድሪ ክሳዕ መወዳእታ እሙን ኮይንካ ክትሕሉካ ኣለካ እሞ ክብሪ ኩሉ ንዓኻ ይኹን ነማማህራኖም ካብ ቤትካ ንባርኾም ኣለና መመሊስካ ጸጋ ትዕግስቲ ፍቕሪ እነሆሃ ምስተውዓል ኣብ ልዕሊኦም ከተዕዝዝ ንጸሊ ቤቶምን ህይወቶምን ባርኽ ተረፈ ጊዜና ሁሉ ስኻ ተረከቦ በኢየሱስ ስም
حدشب غيروني يسوس تاريخه كير كزبر سمامعنا له سرق الله يسوس سرق الله يسوس سرق الله يسوس تسمامعنا له سرق الله ناتو سرق الله ناتو سرق الله ناتو تسمامعنا له سرق الله يسوس سرق الله يسوس سرق الله يسوس هاللويا كبرنا أملاك يكون نفس وقفنا مقعب سلام بدحان نبيت እግዚአብሔር መጻና ቋዳሓን መጻኹም ኩልኹም ካብ ርሑቕ ካብ ቀረባ ድመጻኹም ዓበይትን አሽቱ አቦታት አዴታት ናይ እግዚአብሔር ሰላም ናይ እግዚአብሔር ጸጋ ምስ ነፍስ ወከፍና ይኹን ከምቲ እቲ መልአኽ ድበሎ ንኹሉ ዝኸውን ሓጎስ እንታይ ገብር ኣለኹ አበስረኩም ኣለኹ አምላኽ መስገን ክብረና አምላኽ ኢየሱስ ክርስቶስ ሓጎስና እዩ እዚ ሓጎስ ድማ ካብ ኩነታት ወፂና ወይ ከዓ ልዕሊ ኩነታት ደመላልሰና እዩ ሓጎስና ብኸባቢና ኣይምዘንን አምላኽ መስገን በቲ አማዓልታዊ ህይወትና እንኾኖ ኣይምዘንን ክብረና አምላኽ ይኹን እቲ ሓቀኛ ሓጎስ ናይ ክርስቶስ ሓጎስ ይሞኒ እዚ ሓጎስ እዚ ኣብ ነፍሲ ወከፍኩም ይብዛሕ ኣብ ኣባይትኩም ይብዛሕ ኣብ ህይወትኩም ይብዛሕ ኣብ ምእታውኩም ኣብ ምውፃእኩም ናይ እግዚአብሔር ሓጎስ ይብዛሓልኩም ካብ ኩነታት يحلف دبل أملاك مسكن كبرنا قويتا يكون سلازنا أملاك أزينا نمسكنه እግዚአብሔር زعدل سلازهابنا كبرنا أملاك يكون كمزيلنا ونحد حدنا ميري كريسماس كنبهال رحوس حدش عمد كنبهال ازي ترى نجار يكونن محرت እግዚአብሔርዩ እግዚአብሔር مسكن سلازي بز محرت ازي دس كبلنا خنحقوس ألنا እግዚአብሔር يبارك بزمعات دقلقلكمنا مزمران እግዚአብሔር باركم داداني حوي أبيلهم እግዚአብሔር باركم مسكن بلهم كبرنا أملاك مزمور كابيتكم أيتفا مزمور كابجلجلتكم أيتفا مزمور كأنا بدكم كأيحلف أملاك مسكن دكنا سلا دكنا ونا أملاك أزينا نمسكنه سلتهم دكنا تجلجلوا زلهم كلهم بعد يدي بعد بنيام ون እግዚአብሔር أزي يباركم سلازة حواتي أجلجلوت ناي نفس وقفنا من مللا مخاني أنا زمهر مالتي أملاك مسكن نفس وقف قديو خجبر كله منقص أملاك تهنس مالتي أملاك مسكن سلازي ترى يمثل زي الرأي يمثل زي الرأي نقدر كنرأس نحنا سلازي بزيد معنا أملاك نمسكن سلازي كنقل كلنا دم تأفدق كفوتيو يا أبي يبارك أملاك مسكن سلازي نابك على أملاك نحل فينا لو ما أنت بقى الأملاك زقل قلنا أنقشك يا أبي يبارك ويلكم كبرنا قويتا يكون كلنا منفس صلوت كنكودينا እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር عبي حواتي تزرئي أملاخ ما أكلنا له تيز سمع حتوتات قصارا زفتح እግዚአብሔር ما أكلنا له سكين بارك እግዚአብሔር سمو بروغ يكون سكبت أقعيتن بقللتان نعو نبارك እግዚአብሔር يبارك يسوس قويتا آمين هاليلويا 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 يسوس يخبر يسوس بينه يخبر اسكي يسوس بينك خبر نبلو ازغو بايزنات كاين نبلو هاليلويا منفس قدوس بغويتا بيسوس كريستوس مسلطان نعدم كالنا ابزغو بايزي نسخا بينك خترئ እግዚአብሔር አቦን ህዝብኻ ትብሎ ቋንቋ ለካሞ ልብ ነብስ ወከፍ እግዚአብሔር አብዝ ሰዓት እዚ كي تزارب كايو حدا كوا خي واتس بشم يسوس كريستوس نتصلل لنا እግዚአብሔር አቦ እንሆ ጉባኤና ዝጻረር ዘበለ ሁሉ ናይ ጸልማት ኃይሌ
እግዚአብሔር ንቃልካ 33 ከይፈሪ ዘመንጠል ኃይል ጸልማት በጌታ በኢየሱስ ክርስቶስ ስልጣንን ዝተወቀ ይኹን እግዚአብሔር አብ ነብስ ወከፍና ዝቃል እዚ ይፍረን ብላለና አረ በኢየሱስ ክርስቶስ ስልጣንን ይፍረ አብ ጉባኤና ድንዛዜ አይኹን ምብዕዛዛ ይኹን እዚ ቃል እግዚአብሔር አቦ ብሽም ኢየሱስ ክርስቶስ ስልጣንን አወሽጠና አትዩ ዝሰርሕ ዘን ማክሮሎፖሺ ክራዲላ ባጋንዳ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስልጣንን እግዚአብሔር አቦ ቃልካ ህያዊ እስክበሉ ቃልካ ህያዊ ንበሉ ቃልካ መስለጢ ንበሉ ሃሌሉያ ኩላህና እስከ አነ ንበል አበዕንቲ እግዚአብሔር ክቡር እግዚአብሔር ድማ ኃይለዩ ስም እግዚአብሔር ጽኑዕ ግንቢ እዩ ንዓይ ድማ መዕቆብየ እዩ ክብርን አምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ክብርን ጎይታ ይኹን እዚ ሎማዓንቲ ንሪኦ ትምህርቲ እንታይ ድብልቲ አርእስቱ ክብርን ጎይታ ይኹን ከምቲ ዝጸዋዕና አምላኽ ብርሃን ዝኾነ ንሕና እውን ኣብ ብርሃን ንመላለስ ይድብል እቲ ኔክስት ዝመጽእ ዘሎ ዓመት ሲ ባይዞ ወይ እግዚአብሔር ብርሃን እዩ እቲ ንዓና ዘርአየና መገዲ ድማ መገዲ ብርሃን እዩ ስለዚ ብርሃንን ጸልማትን ካብ መካይቲ ኣይኮኑን ስለዚ እቲ ዝጸዋዕና አምላኽ ብርሃን እንተዳ ኮይኑ ነብሲ ወከፍና ክንጓዓዞ ዝግባአና ጉዕዞካ መገዲ ብርሃን እዩ ክብርን አምላኽ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ አቀዲሙ በብርሃን ከማላለስ ዝደልስ ሰብ ግን ናብቲ ሐቀኛን ብርሃን ዝኾነ አምላኽ ቅድም ናብኡ ክመጽእ ክኽእል ኣለዎ አብርሃን ከማላለስ ኢልካሲ ዝኸውን ነገር ኣይኮነን ቅድም ናብቲ ብርሃን ዝኾነ እግዚአብሔር ኢኻ ክትመጽእ ደለካ ነዚ ሎማዓንቲ ጉባኤ ንካፈሎ ዘለናሲ ኣብዚ ስለ ዝመጻና ንሰምዖ ኣለና ሓቀይ ስለዚ እዚ መገዲ እግዚአብሔር ብርሃን ዝኾነ ነቲ ብርሃን ክኸይድ ኣብቲ ብርሃን ጉዕዞ ክገብር ዝደሊ ሰብ ድማ ቀዳማይ ናብቲ ብርሃን ዝኾነ አምላኽ ክመጽእ ክኽእል ኣለዎ ትዘገርም ነገር እግዚአብሔር ስሙ ብሩኽ ይኹን ንዓይ ንዓኻትኩምን ኣብ ቀዳማይ ጴጥሮስ 2:9 እንታይ ይድብል ንስኻትኩም ግና ኢሉ ደግነት እቲ ካብ ጸልማት ናብ ብርሃን ዝጸዋዓኩም ደጊመኹም ብወየ ንስኻትኩም ግና ደግነት እቲ ካብ ጸልማት ናብቲ ዘገርም ብርሃን ዝጸውዐኩም ምንቲ ክትነግሩ ኢሉ ናብቲ ዘገርም ብርሃን እስኪ ዘገርም ብርሃን እስኪ በሉ እስኪ አነ በሉ ናብቲ ዘገርም ብርሃን ዝተጸዋዕኩ ናብቲ ዘገርም ብርሃን ዝጸውዐኩም ምንቲ ክትነግሩ ሕሩይ ወለዶ ሕጂ እዚ ኣብዚ ጸብጺብ ይህብና ዘሎ ንነብሲ ወከፍናትናስና አይደንቲቲ ሕሩይ ወለዶ ኢሉ መንግስትን ካህናትን ኢሉ ድሓር በባሓደ ክንርአና ቅዱስ ህዝቢ ኢሉ ቅዱስ ህዝቢ ፍሉይ ህዝቢ ካሊእ ጥሪት አምላኽ ዝኾኑ ህዝቢ ኢኹም እዚ መጸውዕ እዚ ንዓይ ንዓኻትኩምን እዩ አምላኽ ዝተመስገነ ይኹን ሕሩይ ወለዶ መንግስቲ ክህነት ቅዱስ ህዝቢ ጥሪት አምላኽ ዝኾኑ ህዝቢ ኢኹም ስለዚ እዚ ሽመት እዚ ወይ ድማ እዚ ዓይነት ክራቴሪያስ ንዓይ ንዓኻትኩምን ዝተዋህበ እዩ ስለዚ እዚ ኩሉ ዝረኺብናዮ ዘለና ኢየሱስ ስለ ዝረኸብና ኢና ሓደ ግዜ ኢየሱስ ምርካብ ቀሊል ነገር ጥሪት አምላኽ ማለት እኮ ብዛዕባ ጥሪት ድሓር ገለገለ ክንሪኢ ኢና እሞ ካሊእ ቅዱስ ህዝቢ ካህን መንግስቲ እዚ ኩሉ ዝሲ ኢየሱስ ብምርካብና ካብቲ ጸልማት ናብቲ ዘገርም ብርሃን በመውፃና ዝረኸብናዮ እግዚአብሔር ስሙ ብሩኽ ይኹን ስለዚ ብጎይታ ደስ ይበልኩም እስኪ እንኳዕ ናይ ጎይታ ኾንኩ በሉ አረ እንኳዕ ናይ ጎይታ ኾንኩ በሉ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ አምላኽ ስሙ ብሩኽ ይኹን ግን በብርሃን መመለላስ ማለት እንታይ ማለት እዩ ኦኬ ሓደ ግዜ በብርሃን ተመላለስ ክንብሎ እንታይ ማለት እዩ በብርሃን መመለላስ መቸም ነብስ ወከፍና ኣብዚ ሓደ ነገር ከነስተውዕሎ ዘለና ኩሉ ግዜ ናይ እግዚአብሔር ነገር ስርዓት ዘለዎ እዩ ስርዓታዊ አካይዳ ኣለዎ ሕጂ ነብስ ወከፍና መታን ጋይድ ክህልወና መታን መምርሒ ክህልወና ሲ በብርሃን መመለላስ ጽቡቕ እዩ ወብርሃን እግዚአብሔር ግን በብርሃን ከመላለስ ተዳ ኮይነ ክገብሮ ዝግባእኒ ነገር ኣሎ ክፈልጦ ዝግባእኒ ነገር ከ ኣሎ
እታ ናይ ብርሃን ጎደናስ እንታይ ትመስል ክፈልጣ ክኽእል ኣለኒ ኢየሱስ ጎይታ አሜን ተአሜንኩም አይስማዕኒ እስከ አሜን በሉ እግዚአብሔር ይባረክ እዚ ጉባኤ ህያዋኒ አምላክ መስገን ክብርን ጎይታ ይኹን ኣብ ቀዳማይ ዮሐንስ 2:6 እንታይ ኢሉ እቲ ኣብኡ እነብር ኣለኹ ዝብል ኢሉ ንሱ ዝብል ዘሎ ንመን ኢየሱስ እዩ ንሱ ከምቲ ንሱ እተመላለሳ ንሱውን ከምኡ ኸይኑ ክመላለስ ይግብኦ እዩ ንሕና በታን ኮንፊዥን ከይንኸውን በታ ንሱ ዝኸዳ መገዲ በዓይና ንኸይድ እታ ኢየሱስ ኣብ ምድሪ ከሎ ዝኸዳ ጎደና ንነብሱ ወከፍ ኣማኒ ዝብል ኣብዝሃለዎ ዓለም ይሃሉ በታ ንሱ ዝኸዳ መገዲ በዓይኻ ትኸይድ ክትሕውሰላ ክተጉድለላ ኣይትኽእልን እያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣሜን በታ ንሱ ዝተጓዓዛ ጉዕዞ ዛስዋ ይኮን ኣብ ዓለም ዘለና ኣብታ ኪንግደም ዝኾነት ንኹላ ጠርኒፋ ትሕዘና መንግስቲ ሓደ ትገብረና ኣብ ምድሪ እታ ጉዕዞ ኣርእና እዩ ሰብ መታን ኮንፊዥን ከይከውን በታ ንሱ ዝኸዳ መገዲ በኣ ኸይድ ይግብኦ ኢሉ ግን ኣይነይቲ መገዲ እያ እታ ዝኸዳ መገዲ እግዚአብሔር ስሙ ብሩክ ይኹን ኣብ ቀዳማይ ዮሐንስ ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 1 ታይሉ እቲ ቃል ኣብ ኣምላኽ እቲ ቃል ከዓ ብዘይብኡ ከዓ ዝኾነ ነገር የለን ኢሉ ስለዚ እቲ ጋይድ ዝገብረና ወይ ድማ እቲ ዝመርሓና ትቃሉ እዩ ዛስዋይ ነብስ ወከፍ ኣማኒ ምስ ቃሉ ግዜ ክሕልፍ ዘለዎ እቲ ጎደና ዘርእየካ ትቃሉ እዩ ስለዚ ደስተይልካ ተንብብ ዘይተንብብ ኣይኮነን ጋይድ ትገብር ዝመርሕ ኣብቲ ጸልማት ብርሃን ዘርእየካ እቲ ቃል እዩ ስለዚ ሓደ ክርስቲያን ክጥዕሞ ከንብብ ከይጥዕሞ ክገድፍ ነው ከመይ ገይሩ እሱ እንዴት ብርሃን ኮይ ትቃሉ ኮይ እሱ ይትብርሃን ትመገድ ዘርእየካ ንሱ ኣረ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኣሕዋተይ ቃል እግዚአብሔር ናይ ዘንብበሉ ሸውሃትና ይከፈት አሜን ኣረ በኢየሱስ ክርስቶስ ስም ይከፈት ኣሕዋተይ ኣብ ሶምን ንዕርሓንቲ መዓልቲ ቃል እግዚአብሔር ግን ጽላለኹ ኮይነሲ እቲ መዓልታዊ ክምገቦ ዝግባአኒ መንፈሳዊ መግቢ እቲ መንፈሳዊ መሪሕነት መንፈሳዊ ብርሃን ይጎድለኒ ኣሎ ማለት እዩ ስለዚ ሎ ካብቲ ቃል ሲሎ ካብኡን የማን ጸጋም እንታይ ትግበር ኣይተልግስ እቲ ቃል ግን ለይትን መዓልቲ እንታይ ግበሮ ኣስተንትኖ እቲ ቃል ይሽዑ ብርሃን ይህበካ እሞ በቲ ቃል ትኸይድ ንሱ እዩ እቲ ቃል መን እዩ ኣረ እቲ ቃል ኢየሱስ ይስክበሉ ኣይስማዕና ኣሎ እቲ ቃል በሉ ኢየሱስ እዩ ክብርን ጎይታ ይኹን ኣብ ቀዳማይ ዮሐንስ 2:3-4 እንታይ ኢሉ ንሕና ኢሉ ትእዛዛቱ እንተሐለና ከም እንፈልጦ በዚ ኢና እንፈልጥ ኢሉ ኣነ እፈልጦ ዝብል ንትእዛዛቱ ከዓ ዘይሕሉ ንሱ ሓሳቡ እምበር እቲ ሓቂ ኣቡ የላን ስለዚ እታ መገዲ ብርሃን እንብላ ዘለና ነቲ ቃል ክንእዘዞ ከለና እታ ቃል ንዓና ብርሃን ኮይና መገዲ እንታይ ትገብረና ተርእየና ስለዚ ኮንፊዥን ተግብረካ ነገር ኣይኮነትን ሓንትስ ምስ ቃሉ ጥራይኻ ምውሃድ ደልየካ እግዚአብሔር ሓለፈ ኩሉ ስሙ ዘኽብር ንቃሉ እዩ ባይዘወይ እግዚአብሔር ሰብ ኣይኮነን ክኽብር ድመጽ ቃሉ እዩ ድኽብር እቲ ቃል ተዳ ኣኽቢርካዮ እግዚአብሔር ከዓ ንዓኻ የኽብረካ ዛስዋ እግዚአብሔር እኮ ወገን ዘይፈልኮ ኣብቶም ቃሉ ዘኽብሩ ኣብኣታቶም ድማ ብኽብሪ ይግለጽ ምክንያቱ እግዚአብሔር ናይ ቃሉ ወገን ክብርን ኣምላኽ ይኹን ክብርን ኢየሱስ ክርስቶስ ይኹን ሃሌሉያ ስለዚ እቲ ቃል ትእዛዛቱ ክንሕልዎ ከለና ብመገዱ ክንከይድ ከለና እቲ ብርሃን እንዳረኣናየ ንመጽእ ሎሚ እዚ ብርሃን እዚ ክርኢ ዝደሊ ሰብ ቀድም ምስ ቃሉ ግዜ ክወስድ ክኽእል ኣለዎ ኣብ ቃሉ እዩ ዘሎ እቲ ብርሃን ምስ ቃሉ ግዜ ክንሕልፍ ክንክእል ኣለና ኣብቲ ቃሉ እዩ ዘሎ እቲ መሪሕነት እውን ዋላ ኣብቲ መዝሙር ዳዊት 119 ፍቕዲ 105 እንታይ ኢሉ ቃልካስ ኢሉ ንእግረይ ንመገደይከ ብርሃን እዩ ስለዚ እቲ ቃል እዩ ዝመርሓኒ እቲ ቃል እዩ ጋይድ ትገብረኒ ዳስዋይ ኮ ሰይጣን ኣብዚ ዘመን እዚ ቃል እግዚአብሔር ከይነንብብ ሸለል ደብል ዘእትወና ነው ቀሊል ኣብቲ ቃል እዩ ነቲ ቃል ተኺልካ ክትሪኦ ከለኻ እሞ ኣብ ህይወትካ ነቲ ቃል ክትእዘዞ ከለኻ እቲ ቃል ኣባኻ ኤክሰርሳይዝ ክገብር
يجمر كسرح يجمر سلازي حواتي إذا حدش عمل زمت زلو بايزو إذن ريو زلنا أنا متشرشا زمنكو بقالن بتصلوتن زتعات أخزبي إذا دل حجي مغنياتو بقليل السجار زمن بقليل السجار زمن يكونن نتوم نفسه كفسب بقالك زي أبيرن بتصلوتن تعات إيقويو سلازي معرخن داي مسك قالك زي أبير قالك زي أبير برهانيو قالك زي أبير كا حقيو يسوع كريستوس قويتاي كبرنا أملاخ يخون أملاخ استمسجن يخون سلازي أبزز ما تزول العامات كما يجرنا مسك قالك زي أبير حبرات كله ونخم زقبوه اتقال نسو برهان مخانو أبتقال حق خمزلو زي أبير أب ياسو معرف حدكم يلو مش نتقال سيلو كابتقال نيمان نتسقام شعو ما قد خاطق النعم يلو دخل قبرك يلو كسلت أكايو يلو سلازي تماريحنات ويدما تمار تمقنعن مسلات أن يلنا ندل يونا ويدلو أبتقال يدلو هيجي I think today تجاجي خاب قالك زي أبير شتتلنا نقالك زي أبير زلنا أتوكرو مش قالك زي أبير صدق زت أمين زت أمون سخت أقبي أميلو نايك قالك زي أبير شوهاتنا أنت دا أتعطي اللي خوين خنفتشو يقبع ناي سبك حمم كل قداميتي شوهاتي أتاي تقبر تعص حكي يا باس شوهاتي أتعص منفساوت عنا خو قدل كلها ناي نبابن صلوتن شوهات كاسي عص دسيلكا تتصلي دساي بلكان أي تتصلي نو تايدا دستدي لنا مقبدين قدف يسوس قويتاي هيجي إذا زمن إذا ما بخلو منفسه وعدكي أنت دا أجزي أبير مقد خمرحنا ندل خوينا أجزي أبير عم مقدو تأمرات خريئنا ندل خوينا نقال أجزي أبير زلنا أدهبو أمر تحساس بنا فتسهم كغير كغل الله قال أجزي أبير برهاني قالوا كبرهاني أبقى قال أوانسي تقالي ما تصمو يبرهال كامو مقد خوينو يوسدك سلازة أبقى قالوا يزلو تبرهان أملاخ سمو بروخ يخون يسوس قويتاي قالي ببرهان ممللاس انتاي تغمو مچم بزعبا برهان انتاي مالتي خنرد صانيحنا ببرهان ممللاس تغمو انتاي تغم سلا زلو وي مچم እግዚአብሔር ببرهان تمالالسو زبلنا دلو اب لعل حطيات منفساوያን ኮይና مسمصانا اب لعل حطيات انعوتلو እግዚአብሔር تزعبه ሚስጥር زهبنا ببرهان كنمالالس كلنا اب لعل حطياسي እናسعرنا نخيد نحطيات اب برهان دا تمالالس كاخات سعرو امبر اب صلمات كونكا سعرو اي تخيلني خا متصلمات حبرات اندهلو كاخلو نحيل تصلمات مسخا خلو سعرو يتخلني خا نعنا كن حدا نغرا بريهلنا لو ابت برهان كنمالالس كلناس اب لعلتني حطيات حيلس እናسعرنا نخيد ارى يسوس غويتاي يسوس كريستوس غويتاي يا حواتي እግዚአብሔር ስሙ ብሩኽ ይኹን ንሓጢአት እስኻ ኣብትናይ ብርሃን መገዲ ክትሉ ከለኻ ኣብ ልዕሊ ፀብለል ዘብልና እግዚአብሔር ሓይል ስለ ዘለካ ከይተረድእካ ስዒርካ እንታይ ትገብር ትኸይድ ኣብ ፀልማት እንዳተመላለስካ ግን ንሓይል ሓጢአት ክስዕሮ ኣይትኽእልን ኢኻ ምሩኽ ኢኻ ትኸውን يسوس قويتاي أب قدام يوحنس حد شوعت تايلو كمتي نسو أبرهان زلو أبرهان تتمالالس ناس مسو حبرة لنا نهد حناون حبرة لنا دام يسوس كريستوس ون كاب كل حد أتاي قبرنا يلو ينصحنا يلو سلاس مسك زي أبير أبو حبرة كجهلو الناس قبر اتن نقوع عزو قدنا إيو أفتنا إبراهان قدنا احتمالالس كل خاسي مس أبو حبرة يلوكا مغنياتو تصلماتن برهانن حبرت يبلون حواتي حجي قالي منفسوا على ما ينا بتصنينا املاخ سمو بروخ يخون سلازي سب عبل على حاتيات كعوت انت دا اخوينو نتا مقد برهاني حيزوا خخيل زلو ومبر مسني حاتيات حيلخك علس جيزي خطفئ ودق تسبر نبلنا يكون نكنبر دلنا تاي مالتي ايه بتمجد صدقي خاخت كيد دلك شعو اتحايلي ابا خلو اتودق زبلكا خودقي اتفرس زبلكا تخغبري كفرسي مغنياتو ابي سلا زلخه
ኣብቲ ብርሃን ስለ ዘለኻ ኣብቲ መገዲ ብርሃን ስለ ዘለኻ ስለዚ ሎሚ ኣብቲ መገዲ ብርሃን ይኽህሉ ዘለኒ ከምቲ ንሱ ኣብ ብርሃን ዘሎ ኮይሉ ኣብ ብርሃን ተተመላለስናሲ ምስኡ ሕብረት ኣለና እንታይ ማለት እዩ ከም ቃሉ ተኾይነስ ምስኡ ኮንታክት ኣለኒ ልክዕ ልቺ ኮንታክት እትዋ ከለኹም ስታልቺ እንታይ ትገብር ብርሃን ትብ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ ኣብ ልዕሊ ሓጢኣት እንዕወተሉ መገዲ እቲ ዝዓበየ ምስጢሩ ብብርሃን ክንከይድ ከለና እቶም ኣብ ጸልማት ዘለዉ እኮ ካብዚ ሓጢኣት እዚ ዝወፅሉ ሓይሊ እውን የብሎምን ምክንያቱ እታ መገዲ ብርሃን እንታይ ኣይገበርዋን ኣይፈለጥዋን ኣነ ንስኻትኩም ግን ዛ መገዲ ብርሃን እዚኣ ፈሊጥናያ ኢና እዛ ስዋይና ኸ በዛ ዝፈለጥናያ መገዲ ክንከይድ ዝግባአና ሰብ እኮ ነዛ መገዲ እዚኣ ሽፍቲ ክገብር ከሎ እዩ ኣብታ ኸይላ ድወድቕ ኣብ መፅሓፍ ቅዱስ ኩሉ ክንሪኦ ከለና ርኢዎ ይሁዳሲ ሂዝ ኣን ኣፖስትል ሃዋርያ እዩ ሽፍቲ ምስ ገበረ ግን ፀላቐብ ኣቢሎ ወላብቲ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 13 ሲ ሰይጣን ድማ ስናብ ይሁዳስ ቆረታ ውስጥ እንታይ ገበረ እዩ ድብለና ኣተወ ይብለና ግን ተፀውዕሉ ፀውዒት ካሊእ ሎሚ እዛ መገዲ ብርሃን መሪፅናያ ክንከይድ ከለና ኣብ ልዕሊ ሓጢኣት እንዳሰዓርና ኢና ንኸይድ ኣሕዋት ኣብ ልዕሊ ሓጢኣት ሲ ፀብለል እንዳበልና ኢና ንመፅእ እንታይ ግን ነቲ ቃል ክንእዘዞ ከለና እቲ መገዲ ብርሃን ንብሎ ዘለና እቲ ቃል ሕደግ ምሕረት ግበር እትዳ ኢልካሲ እታ ቃልሲ ከምታ ዘላታ ክትቀበላ ኢኻ ደለካ ኖ እሱ ዝገበሮ እኮ ይፈለጥካ እንተ ደኣ ካሊእ ትንታነ ነምፅእ ኮይና ግን ስቲል ነቲ ቃል ናይ ምእዛዝ ተኽእሎና እንታይ ንገብር ኣለና እታ ዝበለና ኢና ክንገብር ደለና ሽዑ ብድሕሪኡ ዝሰርሑ ስራሕ ናይ እግዚኣብሔር ስራሕ እዩ ኣምላኽ ስሙ ብሩኽ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ ኣብ ልዕሊ ሓጢኣት እንዕወተሉ እቲ ዝዓበየ ምስጢሩ ኣብ ብርሃን መመለላስ እዩ ኣብኡ ኢኻ ትመላለስ እቲ ቃልሲ ባዕሉ እዩ መሪሑ እዩ ድወስደካ ኣሕዋተይ እግዚኣብሔር ከይንዳናገር እኮ ቃሉ ዝሂብና እግዚኣብሔር ስሙ ብሩኽ ይኹን ምስኡ ሕብረት ክህልወና ዝኽእል ስሱ እዩ ኣምላኽ ዓብይ እዩ እስካ ኣምላኽ ዓብይ ይበሉ እግዚኣብሔር ይባረኽ ክብሪ ንጎይታ ይኹን ካሊእ ብብርሃን ክንመላለስ ከለና ናብቲ ዝግባአና ስፍራ ዘእትወና እቲ ብብርሃን መመለላስ እዩ ሰባይ ዘወይ ኣብ ነብሱ ወከፍ ግዕዞ ከም ቃል እግዚኣብሔር ክመላለስ ከሎ ናብቲ ዝግባእ ስፍራ ይዳቱ ስለተመነኻዮ ጥራይ ኣይከውንን እዩ ክትጓዓዝ ከለኻ ግን እቲ ጉዕዞ ናብቲ ዝግባእካ ስፍራ ባዕሉ ከእትወካ እዩ ኣለኹም ዶ ምሳይ ኣብዚ ናይ ብርሃን ጉዕዞና ተጓዓዝና ክንከይድ ከለና ኣባና እንታይ ቅብኣት ኣሎ ናበይ ይወስደና እግዚኣብሔር ይፈልጥ እዩ ሽዑ እግዚኣብሔር ናብቲ ከእትወካ ዝግባእ ባዕሉ እዩ ዘእትወካ ለሰይ ኣብ ማቴዎስ 5 ካብ 14 ክሳብ 15 ሲ ንስኻትኩም ብርሃን ዓለም ኢኹም ኣብ ከረን ዘላ ከተማ which means እንታይ መሲልኩም እዛ ልቺ እዚኣ ረእይዋ ኣብ ስፍራኣ ስለ ዘላ ብርሃን ኣበይ ስለ ዘላ እስካ ዓዊልኩም በሉ እስኪ ድገሞ ዓዊልኩም ኣብ ስፍራኣ ስለ ዘላ ብርሃን ትህብ ደላ እቲ ብርሃን ከዓ ንዓኻ ጎቲቱ ናብ ስፍራኻ እዩ እትወካ ሽዑ ሰባት ካባኻ ብርሃን ክቐድሑ ፀገም የብሎምን በሪኻ እዛ ብርሃን እዚኣ ሲ ጥፋእ ኢልካያ ክትጠፍእ ኣይትኽእልና ኣብ ቦታኣ ስለ ዘላ እያ ነዚኣ ስሒብና ኣብ ርማድዮ ተነእትዋ ግን እንታይ ክትብ ትኽእል ኦረዲ ሕጂ ሰብ ብብርሃን ክመላለስ ከሎ እዩ ናብ ዝግባእ ስፍራ ዝኣቱ ናብቲ እግዚኣብሔር ዝመደበሉ ዝኣቱ ምድላይ ካሊእ ኣርእስቲ እዩ ጉዕዞ እንተሎ ግን ባዕሉ ጎቲቱ እዩ ደእትወካ ኣብ ከረን ዘላ ከተማ ክትክወላ ኣይትኽእልን እያ ማለት ኦረዲ በሪሃ እዛ ልቺ እዚኣ ስረእይዋ ሕጂ ሓደ ግዜ ንኽተሎ ዘለና መንፈሳዊ ዓለምሲ ርእስና ክንፍትሾ ይግባአና እቲ ብብርሃን መጓዓዝ እኮ ንዓና እዩ ትጥቕሚ ደፊኡ ሲ እግዚኣብሔር ሲ ናብቲ ዝግባእካ ስፍራ የእትወካ ሽዑ ክበርህ ኢልካ ይኮንካ እንትበርህ ትናብረኻ ብርሃን እዩ ምክንያቱ ኣብ ነብሲ ወከፍ ላይፍካ እንዳኸድካ ክትጓዓዝ ከለኻ እቲ ብርሃን ኣባኻ እናበረሀ ይመፅእ
إذا كل وايرات تجيرو تقاطعتهم أما ترشات على الشيب زقباء سفراهي بوما برهان يبا نقول سبكة تاي تقول الله تاي كايلوا برهان علم سكبل برهان علم كاريوا تناي إجزابير برهان سي انتهى له بنوسيلكم ولا حنت زفلا اليوم قد يقولون زالت زي أسي نقول السبب تجيرات الله اتسب دما نخص خبره اللي إلي يكون ندبر اتبي منفسه اتبي برهان زمال على السب نابروي تبرهان نابروي نقل سبات كبرهان كبره اللي يكون نزارب نابروي زالت زيئة نزمت أسب يا برهان تاي تقبر تبر أبسف رأس اللي زله أبسف رأس وتأخذ تبريه قبله تكون خمدله يسوع كريستوس قوي كبرنا أملاك يكون آمين على نادى بحده أب سفرة كانت أتيقى برهان كتبره بقدي جن أب نفس وكف قعزوخت وقعس كاللقاء تبرهان دفيق وصدق خلو جن استفل عليه كومبليكيشن كل جيزة برهان ما أنا ستأف أنت رأيكم ما خبتك على حق زنبل كتبل كلا أبوي يتشجر دمت على لينا خنو قعس يقبأنا كل جيزة أنتار بايبل أنتار متحف قد الزخونة أبي وات قعزة واقع يغفلك وانا تسأل ماتي برهان يقول يسوس قويتاي يسوس قويتاي اسكي يسوس قويتاي بالك زي أبيري بارا اسكي عاويلكم أملاك سمسقنا يخون كبرنا قويتاي يخون كالي تزاقرم ببرهان كتم على الاسكالخات دمت قويتاخا أتسأبيق كاخا تفلت تلاليخا أب وانجيل يوحنس معرف 10 تايلوسي اتناب دنب أباقيع بأف دقة زياتو بخالي وغن زحاكور نسو سراقن قحيلاني مسبالي اتبا أف دقة زياتو غنا نسو قواسا أباقيعيو نعو تحلاو دقة يخفتلن اتنا أباقيعيو قالو يسمعا نتنا أباقيع ببسمن تسوعيو فرن نتنا أباقيع مسو فرن دما أكادميين خيد اتنا أباقيعون دمتسو يليلي عمو يسعبو اللهم دو دمت خالي زي فلت أصل زخونة نخالي كاو يقال بامبر تايقوروني أي صعبوني أبزنا إبراهان قدنا أخذ كيد كلا قاسنا يتسألمات حسابك ما تخلو أوتوماتيكالي خمزيس كاتوت سلام انتاي دمت قوي خان تاي تقبريخا زقر مكم سي تريت انتري خمن أما دين أتي قواسن كما تخلوس بدمت تايقورو مسيلكم ولا فيسكو خي ترفسي يلليو لك عسخمت خلص فنحن حبلا مغنياتو قواسائن يمت خمزلو انتاي قبرين افلتاين يلليين سلازم ستايلو دمت خالي مسمت اسكاوي قال بامبر اي صعبون يفلطوين نقواسائن اتبو برهان زمان على السبنة تقواسو انتاي قبرين يفلطوي تبو غير يفلطوي نخالي دمت اي حتي زعبي زمن شقرد لكم حواوسو كل يتحاوسه كمو شعونه تدمص قويتها وي دما ختلنه تدمص قواسها ختلل تاي تقبر تتصقم تاما قدغن حقيا تحنتيا فلتيا اي صعبون كويلو مغنياتو دمص قواس انصبو غيرن يفلطاين ولا بقلقل قطر تاريخهم منسي تري لند دحرت قواسي انتاي قبره يخدا زغرمي انسسا كو حساب كندز اكل قواسو خبل ليسي حواتي معرخ ندين حنا نزقواس هذي كان لليو እግዚአብሔር ይርዳና ጥሪት አምላክ እኮ ይላል አንተ ወይ ብዛዕባ ቀዳማይ ጴጥሮስ ክዛረብ ከሎሲ ጥሪት አምላክ ይሉ ጥሪት ሲ አለኹም ዶ ጓሳ ጽቦ ገራ እንታይ ትገብርያ كبرنا قويتا يخون أملاك سمسكنا يخون كساب كندز زأكل سي اتن ريتن صبو كيرنين دلليو أبقى قال أواني قرمني يعني أبسنا حوتا خبابي اتي قواسئن كمتس كلوسي
فنيح إلى يري أو بقى هيجي نفس وقفنا دماس كبر نقول تايهون لو مكونفيجن أتينا دلو بس قال دمت قويتانا خنا للك زي أبيري يردعنا دمت قويتانا خاك على زي أبيري تدمت وعيناي قالوا اسكت دمت قالوا يبلو تدمت قالوا قالي أيكونن كاب قال أملاخ وصع زبل كله دمت أملاخ أيكونن كبر نقول تايهون يسوع العلو غلي يسوع العلو غلي أملاخ سمو بروخ يخون كالي اتي ببرهان كتمالالس كلها قال أملاخ أباخا بسلطان كسرح يجمر نمنتا مسيلكم أبتنا إبراهان قدنا خن مالالس أب ماريكوس حدا عسران كل تنسيتايلو كم توم صحفت زي كون السلطان كم زلوا يمهرهم نبرمو بتمهرو تجرموا spiritual authority منفساو سلطان كل جزء منجستن كاناتن إلنا مش عنده منجستن تا سلطان الله إذا قال زد ما سلطان الله أباينا بقاتكم من تقمت قال سلطان الله لك عبزي أمريكا اسم حدا عسران كل تنسي نبتك أفرنهم أتيو كسبخ كلوسي كم توم صحفتي زي كون السلطان كم زلوا يمهرم نبرم بتمهر أنت قبريل تجرموا إلو تعر تاتجر من أنت مسيلكم ترخص منفذ نورو تايلو أنتاك الدوس نأملاك سب كتطفى عنده أبيريو متى خايد بلادلو مخنياتو 4 معلتنا 4 ليتن كفتن كله سعروي متى اللهم دو مسا لايفنا أبتي قدنا نخدو سعرنا خنمت أخلنا شعو اتخاب أفنا زوات قال سلطان إلو نابرانان سبكتنا مبين تخوينو جنت spiritual authority sorry تحزن دلهم سلازي كتت فعنا دو متخا مسخا خنتاي قداي مسخا ستاي قداي علن منغستي بايزوي تشرش منغستيا سلامنتاي إذا قال سلطان دلو قال منغستي منغستن كهناتن مشيلو حنسا كهن تخون حنسا منغست تخون اتقال بسلطان يسبخ ابغلغل اوان كاغبر كهننت كاتغبر يسوس كويتاي مو اغزابير حجي اذا قال زسي بسلطان يسبخ حواتي باي ذا واي اذا حج زلنا الزمن اغزابير منفسو افسيسو قال اغزابير بسلطان يسبخلو زمني نحنا ندلع at the end of time أبتي ودو زمن سلزلنا إجزاء تخعوا زقبوا منفس خعوي أبتم تدالو دلوات كنكون إجزاء يدق فنا أمين يسوع كريستوس قويتاي أبدا بس أجان انتخوات بقدي مخنياتو زمن ودوي تودي تزمن تودي استدالو هزبي يخون تدالو بلو تكون خم دلو إجزاء يبارككم يسوع كريستوس قويتاي بعد دلنا أوه أبكالي شفتيني خن أملاك استمسكني خن سلطان كم دلوس يمهرهم نبريلو تاجري من مسيلكم مش هب 4 ليت 4 معلتسي كفتن كلوسي سعره يمت كل جزء لايف معرخ ندي أقداس مخان رأي أم نفس وقف قعزنا بتبرهن ما قد خن كيد كلنا spiritual تمنفساو سلطان أبانا خسرع يجمر بايزو كريستنا لايفي كم ريكونه أنقسم كروزا شيء قدي دسيلا تقولنا حجزنا لك زي أبيري بارك يسوع قويتاي كبرنا أملاك يكون كالي ببرهان كتم على السكلخة كعباء وي كسور دخل ميستر يلا زعبا ميستر يلن نمنتا مسيلكم أبرهان سيطان كسور أكلن سيطان أبتسلماتي دي سور أبرهان يسورني أب قبر هواريات سوري أب وانجيل يوحنس معرف 10 توكلتسي على أزار مستسسي تقوليك أب إشتو أب أجري يسوع كريستوس مسبرتوسي اللهم دوم ساي جزاسي بتشتو ستاي قبر إزبل
ሃገገገገገገገ ኢሉ ሕጂ እዚ ጥዑም ሽቶ ዘይፈቱ ክላፋልፍ ብግዲ ምሳይ ኣለኹም ዶ ጥዑም ሽቶ ዘይፈቱ ሽዑታ ኢሉ ይሁዳ እዚ ሲሉ ተሸይጦስ ንድኻታት ዶ እዚ ዝብል ዘሎ ግን ሰራቂ ስለ ዝኾነ እምበር ንድኻታት ሓሊሎም እቲ ናይ ማርያም ሽቶስ ንመን ገልጸሎ ንይሁዳ ገልጸሎ ኣብ ብርሃን ሰይጣን ክስወር ኣይክእልን ዳስ ዋይ ብርሃን ይገለጽ ዋላ ባና ተሎ ሲገለጽ የውፃና ጥራይ ኣለኹም ዶ ምሳይ አቀደ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ካሊት ዘገርመና ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 16 ካብ 16 ክሳብ 18 ተሪኢኹም ማሲ እታ መንፈስ ጥንቆላ ዝነበራ ሰበይትሲ እግሪ ሐዋርያ ጳውሎስ እናኸደሲ ታያትብል ነራ መስልኩም ባይዞ ወይ ኣብ ጽባቐ ዘረባ ዝሕባእ ሰይጣን የለን ብርሃን ተሎ ኣብ ጽባቐ ዘረባ ኣይሕባእን ብርሃን መሰረቱ ይዝርኢ እምበር እቲ ናትካ ጽባቐ ዘረባ ኣይኮነን ድሪ ምሳይ ደለኹም ብርሃን መሰረት ቃልካ በይ ዘለል እምበር እቲ ስኻ ትዛረቦ ዘለኻ ጽባቐ ቃላት ኣይኮነን ድሪ ሕጂ ዛ ሰበይቲ ጠንቋሊት ትብሎ ዘላ ስታይ ትብል ዘላ እዞም ሰባት እዚኣቶም ባሮት ልዑል ኣምላኽ እዮም ዝብልኹም ስምዕዎም እዚኣ እንታይ ትወፃ ኣብዛ ዘረባ እዚኣ ተሰዊራ ክሰርሑ ዝግባእ ምክንያቱ እግሮም ያኻ ትኸይድ ደላ ኮኑ ብዙሕ ግዜ ዘገርበኩም there is something mission ነይርዋ ግን ኣብ ጳውሎስ ዝነበረ መንፈስ ግን ብሕብሪ ቃላት ተሸፊኑ ክሰርሕ ኣይክእልን أتبرختي sorry دحر باولوس ساتوكيرو طميتو كم تزبلنا حاجه تايم بلنا يس اللهم دمسا اتاني املاح سب غلغلتي لك يس تبلو ولا تايدو لك اكو تفلطو ነገር ምን ይዝብለካውን ተለልየ ነገር ጳውሎስ ግን አተኩሩ ጠምቢቶ ነቲ መንፈስ ጥንቆላ ካብአታ ግበር ኢሎ ጻ ኢሎ ካብአታ ግበር ይድብል ስለዚህ ጳውሎስ በሕብሪ ዝጸበቀ ሕብሪ ዘረባ ተታሊሉ ዲ ብርሃን ተመጪ ሕብሪ ቃላት ዘረባ ክሰብ ከታልሎ ኣይክእልን ዳስዋይኮ ንዝኾነ ነገር መሰረት ይድርእቲ ትብርሃን ተመጪ መሰረቱ ካበ ይድር እምበር ጽባቀ ቃላት ኣይኮነን ድሪ አቀደ ፓስተር ጽባቀ ቃላቱማ መልዩ ኢየሱስ ጎይታይ አረ እግዚአብሔር ይደግፈና ዳር እቲ ነገርቲ ሬኦ ልክ እቲ መንፈስ መስወፀሲ ኣብ ልዕል ጳውሎስን ሲላስን ተኸገብሩ ጀሚሮም ክንድሩ ጀሚሮም ምክንያቱ ንብዙሕ ግዜ ረብሖም እንታይ ገራቶም ደርበሕቶም ያ ስለዚህ እዝናይ ጳውሎስ አካይዳ ተራእየቶ ዝብርሃን ዝግንተ ዘስፍረን ብርሃን ዳስዋ እግሮም ትኸይድ ነራ እቲ ብርሃን ግን እግዚአብሔር ኢየሱስ ጎይታይ ሚስጥር ዘበላ አይሰወረና ሐዋቴ እስከ አይሰወር እስከበሉ እስከ አይሰወር በሉ ተሰዊሩ አይባእሰና ሐዋቴ ነንሕድና ኣብ ሓድሽ ዓዲ ነራ ፕሮግራም ድገብሩ 5 ሰባት ማዓልታዊ እምስለት ፕሮግራም ትድጽልዩ ማዓልታዊ ሰለስተ ማዓልቲ ውስጥ ሓድሻዮም ሰይጣን ኣብ ተኸባቢ ድቃስ ምስከል ወሽ ሓድሻይ ልኡኽ ሰዲድሎም ምሳኹም ደይጽልይሉ ዌልካም ዳሓር ነቲ ሓደ በይኑ ረኽቦ ብዛዕባኻ ዝዛረብዎ ዘረባ ክነግረካ ይክእልን የብሉ ንሓሙሽኦም በበይኖም ፈላልይዎ ዳሓር ጸሎት ይገብሩ ምድረ ሰማይ ነቒጹ بايزو وي صبوق زي كونه زربا كله خاب سيطان سلا زخونه خنقبل عين خال እግዚአብሔር ይባረክ زي هانص زربا خاي نقبل እግዚአብሔር ይደግፈና دحر مسمرሮም ሞጾምን ጸሎትን ነው ሰዲሎም ሓሙሽቲኦም ወሲዶም በሓደ እና ጸለዩ ከለው ንዑኻ ጸዊዕሞ ኣብኡ ለይሎም አይሐሰቡን ሰም ተመንፈሳው ነበረ ኢል ጨዲሩ حواتي زي صباقه نحوخا خلا غبكا زي كل زخون عين الزربات تدا اخوينو እግዚአብሔር ይግናሐዩ باي تمصيون እግዚአብሔር ይግናሐዩ اللهم دمساي بنفس وقفنا طراي فوسي
امين بابل ارى نخبرنا املاك خبرها بو እግዚአብሔር ስሙ ብሩክ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጌታ እዩ ስለዚህ ሰይጣን ኣብ ጽባቀ ዘረባ ተሰዊሩ ኣብ ብርሃን ክመላለስ ኣይከልን ታስዋ ኢና ካነዝ ብርሃን ዝሃረር ንብሎ ዘለና ብርግጽ መጺ እግዚአብሔር ይባረክ እቲ ዘመን መጺ እዩ እግዚአብሔር ይባረክ ጌታ ክረዳአና አሜን ይረዳአና ወናሎ እግዚአብሔር ይባረክ መሊሱን ክረዳአና እስከ እግዚአብሔር ክረዳአኒ ይበሉ ክብር ንጌታ ይሁን ካሊ በብርሃን ክትመላለስ ከለኻ ንኻልኦት ብርሃን ንምብራህ ወይ ድማ መንግስትን ክህነትን ኢኻ ሶሪ ግብር ክህንነት ኢኻ ኣብዚ ሓንቲ ነገር ከነስተውዕላ ዘለናሲ ሰባቦቱ እንተሎ ስለ ህዝቢ ካህን ይኸውን ስለ ቤተሰብ ካህን ይኸውን ስለ ሓደ ጉጅለ ካህን ይኸውን ይጽሊ ይማልድ እሞ ካብ እግዚአብሔር ካ መፍትሒ ይረክብ ንኣብነት ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 12 ጴጥሮስ ምስተኣስረሲ እታ ማሕበር ስለ ጴጥሮስ ኣጥቢኻ ትጽሊ ነበረት ግብር ክህንነት ያ ትገብርላ ባይዘወይ ካህን መተዓረቕ እምበር መባእሲ ይኮነ ኣከንዲ ካህን መተዓረቕ እዩ ካህን ጉጅለ የብሉን ካህን ናይ ሓደ ጉጅለ ኣይኮነን ኖ ካህን ስሩሑ መትዕራቕ እዩ ካህን ህዝቢ የተዓረቕ ካህን ቤተሰብ የተዓረቕ ካህን ዝተባእሱ የተዓረቕ እምበር ካህን ናይ ሓደ ሳይድ ኣይኮነን ሳይድ የብሉን ካህን ስለዚህ ኣጥቢቆም እንዳጸለዩ ይኸለው ጴጥሮስ ኣብ ቤት ማእሰርቲ ብ4 ዓቀይታይ ዝተኣስረ ሰብ እዩ 4 ወታደራት ኣስተውዕሉ ግን በጢሉ ደቂሱ ጸሎት ሕዋትካ ከመይ ይሰምዕ ኣብ ከምዚ ጽባሕ ንመስዋዕቲ ዝተዳለኻስ ከመይ ጌርካ ደቂስካ ተሓድር ኣይዛ ገዛ ኸራይ እንዳ ክትጨንቐና ተሓድር ኳሕ ተቢሉ ሱዲ ዝኮኽት መውቲኻ ተባሂሉ 4 ዓቀይታይ እኮ እዩ ኣይኮነን ድዩ ፓስተር ሕጂ ዘገርም እዩ ግን በጢሉ ደቂሱ እቲ ምምላድ ናይ ሕዋቱስ ከመይ ጠቂምዎ እግዚአብሔር ይባረክ እቲ ንሰምዖ ዘለና ጥዑም ዜና ርአዩ እንዶ ስለቲ ብድኻምና ዝማለዶ ነብስ ወከፍ ኣማነሲ ናይ ክንደይ ሕዋትና ቤት ማእሰር ተፈቲሖም ጽቡቕ ዜና ንሰምዕ ኣለና መሊስና ንቐጽለሉ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር መፍትሒ ከመጽእ ኣሜን أملاك سمو برخيخ ولا بمصحف إزرا معرف 10 سي إزرا سيبل الناس اللين الناس تناززن أبكر ما أملاك بقص تدفي خلصي يدبل مش أزيو مرير يزمرني سله هزبو حزي يزقر زتسلم بر نسون أفغانوت أمالك تزخده مقدي أي نبر تهزب خاسلك عبتي إزرا زلو سفرة ماتي بخيبلون إزرا دما يبل تهزب دما سي برتع بخيات بخيك ويدبل إزرا كو بخيبلن كمزي أجبجبو قال ملا نبلدل أيلن من بخيلوه اتمنفسي بقعتي تتخكلنيا من ملاد كما تقلوسي اتسباب غزو خلو اتمنفس حضرو إذا منقستن كهنتن سنعنا تواهيبنا كهنيخا بتخكلنا كهن الناس راح كنسرح كلناسي كما يجزي أبيري تقمسي لكم أكن كهن خوني حدو جل اللي حس كانت حلوة دازواي كأتخن النت نخسرح شكر جزي أبير كهن حجر يتعرق حزبي يتعرق فوسي يمت نمدر مدحان يمت أملاك سمو برخيون እግዚአብሔር ትክክለኛ ካህናት ይግበረና እስከ ካህን ይካስኮሎ ትጎንኩም ደሎ እግዚአብሔር ስሙ ብሩክ ይሁን ኣብ ሓድሽ ኪዳን ካህናት ኢና እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ጎይታ አሜን ንማልድ ስለ ህዝብ ንማልድ ስለ ዘለናዮ ምድር ንማልድ አምላክ ስሙ ብሩክ ይሁን ለመጨረሻ ገጽ ይሄዳለሁ ቀሪቤ ኦኬ ገለገለ خلተ ተዛሪበ ወዲ ይዳል በብርሃን ክንማላለስ ከለና ድማ ጽልዋና ኣብ ካልኦ ሰባታ ይመስል መቸም ክትማላለስ ከለኻ ጽልዋሎ ኣለኩም ንምሳይ ትጽልዋስ እንዳተራእየ ይድመጽ ኣብ ማርቆስ ምዕራፍ 5 ከፍቅዲ ሓደ እንተሪኢናዮ እቲ ኣብ መቃብር ዝነበረ ሰብ ተዳሪኢናዮ ከም በበለይ ድኽእል ሰዋለ سوري كاب فقد عسران حدا كم بباي
أب كفرنا هم أتوا بو أب سنبتنا بيت صلوت أتي مهارة سوري فقد حمشتي نبحري نمعدو بحرنا بهاجر جيسن متسو كابجال ماس مسوتسو بو روحس منفذ حضر سبعي كم مقابر وصي تጓነፎም ንሱ ኣብ መቃብር ይነብር ነበረ ብመቁሕ ኣኸ ጽንዑ ዝኽእል ኣይነበረን ብመቁሕን ብሰንሰለት ብዙሕ ሰዓይ ይእሰር ነበረሞ ንመቁሕ ይሰብሮ ንሰንሰለቱን ይበትኮ ነበረሞ ክዕምቆ ዝኽእል ከቶ ኣይነበረን ኩሉ ሰዓት ድማ ለይትን መዓልትን ስግኡ ከኣብ ጽልጽለይ ይጠብሕ ነበረ ንኢየሱስ ርሑቕ ምስ ረኣዮ ጎዩ መጺስ ሰገደሉ ተዘገርምሲ ኢየሱስ ምስ ረኣየሲ እና ጎየየ መጸስ እንታይ ገበረሉ ይትብል ሰገደሉ ነተናይ ክርስቶስ ብርሃን ክጸሮ ኣይካለን እዚ ሰብ እዚ ብኡ ክሓልፍ ድኽእል ሰብ ኣይነበረን እቲ ብርሃን እንተሎ ግን ሕጂ ዝተውዕሉ እቲ ብርሃን እንተሎ ክናገፉ ዝግብኦም ካብ እዚ ሰብ እዚ እንተሪኢኹሞ ምስ ተናገፈ ሓርነት ምስ ረኸበ ኣብ 10 ከተማታት ከይዲ ወንጌል ሰቢኹ ትጽልዋ ዝሰርሐሉ ይሰርሕናል ብርሃን ተሎ ይጽልዋ ደሎ አረ ኢየሱስ ጎይታ አሜን እስኪ ብርሃን ተሎ ምጽላው አለው በሉ እና ጸለኻ ይኻ ትኸይድ በቃ እና ጸለኻ ይኻ ትኸይድ ትጽልዋሲ በቃ እቶም ሰባት ድማሲ ተገሪሞም ከ ይሰምዑዎ ምክንያቱ ስጉኽ በጣ ከውዊ ዝነበረ ሰብ ኣብ ኣደባባይ እትኽፋኡ ተገሊጹ ኣብ ኣደባባይ ከ ተፈዊሱ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስለዚህ በብርሃን መመለላስ ኣዝዩ አገዳሲ ጸልኡ እንታይ መስረዩ ኢየሱስ ናዓኮ ይበለን ነቲ ብርሃን ክንክጸሮ ይካለን እዚ ብርሃን እዚ ኣባና ኣሎ እዚ ብርሃን እዚ ኣባይ ኣሎ እስክበሉ ኣራዓዊልኩም እስከ እዚ ብርሃን እዚ በሉ ኣባይ ኣሎ በሉ ኣብ ነፍስ ወከፍና ኣሎ ኣምላኽ ስሙ ብሩኽ ይኹን ዳጎየ መጺስ ፍግም ኢሉ ሰገደሉ ታይሎ ደሴም ኣታ ቅዱስ ናይ ኣምላኽ ሰብ ከተጥፋእኒ ዶ ምሳኻ እንታይ ጉዳይ ኩሎም ምሳኻ እንታይ ጉዳይ ኣለኒ ኢሉ ምክንያቱ ኣብ ባእሲ የለኻ ኣብ ክርክር የለኻ ኣብ ምውቃዕ የለኻ ኣብ ምትሕቶኽ የለኻ ጥራይ እታ ብርሃን እያ ትረአ ኣባኻ እግዚአብሔር ይባረክ ኣሜን ናይ ጸላእ ስፍራ ኣባና ኣያሃሉ ድሕሪ ሕጂ ኣምላኽ ስሙ ብሩኽ ይኹን ክውድየ ካሊእ ኣብ ቀዳማይ ጴጥሮስ 2:12 እሞ ኣምላኽ ስሙ ብሩኽ ይኹን ኢየሱስ ጎይታይ ሃሌሉያ ክብርና ኣምላኽ ይኹን ክብርና ትልዕሉ ኩሉ ዝኾነ ኣምላኽ ይኹን ኣምላኽ ዓብይ ኦኬ ካልኣይ ሶሪ ቀዳማይ መልእኽቲ ጴጥሮስ 2:12 ሶሪ ያ እቶም ገበርቲ እከይ እቶም ከም ገበርቲ እከይ ገይሮም ዝሓሚኹም ዘለዉ ንሰናይ ገበርኹም ሪኦም በታ መዓልቲ ሓተታ ንኣምላኽ ምእንቲ ከመስግንዎ ኣብ ማእከል ኣሕዛብ ኣካይዳኹም እንታይ ግበሩ ሬዋቲ ኣብ ልዕሊቶም ገበርቲ እከይ ኣብ ልዕሊቶም ብዛዕባኻ ጽቡቕ ዘይሓስቡሲ ኣካይዳኻ ብርሃን ክኸውን ከሎሲ ዝሓሚዎ እንታይ ገብሩ ይስእኑ ይሓፍሩ ታብርሃን ክንደይ ይጥዕም እያ ኣካይዳኹምሲ ኣብ ማእኸል ኣሕዛብ እንታይ ይገብር ይጸብቕ ብርሃንኩምሲ ኣብ ቅድሚስ ኣሕዛብ እንታይ ይግበር ይብራህ ንብርሃን ሰጊሩ ክዛረብ ትኽእል ጋኒን ጥራይ እሱ ከዓ ክወፅእ ክብሪ ንጎይታ ይኹን ካሊእ ዋላ
أب قدامي بطرس كلت عسرتو كلتهم نتوم جبرت أوكي أنا كم نتوم جبرت أوكي جيروم زريقهم سوري أب فيليب خلت خا عسرت 14 شديش سون نتك أنا أنت واين ولا دو يدبل مش قبل الذي أتو منسي أكايدانا معرخ ندي كتصبق كم زقبو متان كتصلون تدا خوينم زاربو خسئن انت خوينم سي أكايدانا ساكاينا دا برهان يخون تلو يسوس كويتاي እግዚአብሔር عزيزي يبارككم يسوس عبي آمين እስከ ሓንቲ ክንዘምሪና ተሲና ኦ እግዚአብሔር ኃይለይ የፍቅረካ እግዚአብሔር ሲከውሐይ እርዳይ መናገፍየይ አምላኸይ ዛሃድ መሉ ጸግዐይ ዋልታይ ቀርኒ ምድሓነይ እስኪ ብሓደ ኮይና ኦ እግዚአብሔር ኃይለይ የፍቅረካ እግዚአብሔር ሲከውሐይ እርዳይ መናገፍየይ አምላኸይ ዛሃድ መሉ ጸግዐይ ዋልታይ ቀርኒ ምድሓነይ እስኪ ብሓደ ኮይና ኦ እግዚአብሔር ኃይለይ የፍቅረካ እግዚአብሔር ሲከውሐይ እርዳይ መናገፍየይ አምላኸይ ዛሃድ መሉ ጸግዐይ ዋልታይ ቀርኒ ምድሓነይ ኦ እግዚአብሔር ኃይለይ የፍቅረካ እግዚአብሔር ሲከውሐይ እርዳይ መናገፍየይ አምላኸይ ዛሃድ መሉ ጸግዐይ ዋልታይ ቀርኒ ምድሓነይ ንአምላኽ ክብርና ሃቦ ኢየሱስ ጎይታ አሜን ኢየሱስ ጎይታ كبرنا أملاخ يكون يسوع كريستوس قويتايو سلسنا حنا جزين أملاخ سبحات يكونه يا بير واركاس كن ولا نحونا أنجش يا بير واركا God bless you يسوع كريستوس قويتايو كبرنا أملاخ يكون يا بير برهانايو أملاخ مسكن كبرنا أملاخ يكون نأملاخ أصلة ذهبنا برهان أزينا نمسكنه يسوع كريستوس قويتايو سلازي بزي وانزي سكن اونجيل صاوع دما كصوعي املاخ مسكن من البات نزبرهان دخونه كريستوس سيتقبل السب انتلو ميتو نابي كم زخي ديفل السب انتلو املاخ مسكن نزي برهاننا زخونه غويتا يسوع كريستوس مدينه عالم كقبل زل السب انتلو تمعلت مدحان حجه يبلنا انا እግዚአብሔር ቃል كبرنا املاخ يكون من البات امنغنا حاو حبت انتلو نقولت يسوع كريستوس كم قلد مرحاني وزي تقبل انتلو ميتو دما نابي كم زخيد فل السب انتلو جاء بهر بعلامة جاء بهر بمدب أبزبيت زي كم زلخا كم زلخي يدفلت أملاخ مسكن سلازي نزبروخ قويتا نزمد حنا عالم زخون قويتا كتقبلو زعد مزي يقرب على الخو سلازي خون السب انتلو أمنغنا كابزي أوصي إلك انتاي كم تخوني انتاي كم تخون أي تفلتني خاك يا أبي هرجن عدل هبكا يا أبي هرجن عدل هبكي سلازي نقويتا كتقبلوا نحتت سلازي نقويتا كقبل زدل زي سب انتلو داوي العلم ما كنسلت راينا هاللويا قويتا زي تقبل السب انتلو هاللويا كبرنا أملاخ يكون كلنا بقويتاينا مالتيو يا أبير مسكن كبرن قويتا يكون يسوع كريستوس قويتايو هاللويا نجزي أبير قال كنبي أمه نابتزل لنا حساب أملاخ مسكن كحل فيه يسوع كريستوس قويتايو اتمل أخدم إنه لومي مدحاني عبد داوي تولدو سلازلو نسخة كريستوس قويتايو نخل حزبي زخون عبي حقوس أبصركم الله أمو أي تفرهو في الله تعبي حقوس دبل أملاخ مسكن أنا نسخاتكمني
ترى حجوس أيكوننا تقبلنا أملاخ مسكن عبي حجوس أملاخ مسكن بخونتها زيك إير حجوس بزخببك زيك إير حجوس إنا تقبلنا مو إذا حجوس زي نابزحه إذا حجوس زي نابره ناوس يوسع كبرنا أملاخ يكون يسوع كريستوس قويتايم من البات نايق أنقوا شجر زلنا ونكون هلو سلنا نخيل بإنجليش دم خم ببايع أملاخ مسكن Luke chapter 2 10 to 11 An angel appears to shepherds announcing the birth of Jesus. Don't be afraid. I bring to you good news that will be cause a great joy for all people. A great joy for all people. نخل حزبي زخون حجوس بسركم الله ويلو أملاخ مسكن نا أملاخ سبحاتي خنو سلازي خم تأقدم بيني زبالنا نايم وهاب جزي زوانزي فلوتي نهياب أملاخ مسكن نسبات دما كنهوم زلنا نجر حدا نذكر أملاخ مسكن بزاقات أمزي يسوس تملو حجوس دلوا يسوس نسبات أملاخ مسكن وهبت كنه كلنا يسوس نهبهم كم زلنا قال حقي مسكرنا وهبت كنه بتاع مصبقي أملاخ مسكن سلازي نفس وقفنا أم مصادراتنا أبصراحكم أم متهاكم أم موسعكم أبتمرتكم يا أبير مسكن إذاك على زي كتبو حضرة يبل أملاخ مسكن كبرنا أملاخ يسوس قويتايو وانجيل بين نسبات بس حين فلتينا أملاخ مسكن تاتقبأنا كنا جرجن قنعيو يا أبير يبارخ كبرنا قويتايخون سلاس أنا حنا دقيبة نا أملاخ أزي يمسكنا أملاخ مسكن كمزيلنا هادينا قال يا أبير كنسمع كنا ملخ أملاخ مسكن جس أحواتكم كنرأي زي عبي عدلي نفس وقفنا كبرن قويتا ياخو سلازي نفس وقفنا أو وحس بوتا أبي حوات دركولوك يا أبي هي دركول بوتاينا زلنا أملاخ مسكن كبرن قويتا ياخو سلازي نفس وقفنا مقاعب سلام بدحنا بيتك يا أبي هير مسأنا أملاخ مسكن هاللويا أجاش انت لكم بزمعتي كنلاله سلام كنبهال ني حدشتي نايمل لا يجزيه أملاخ مسكن أجاش انت لكم المجمريا بزمعتي دمسأهم أبزبيتك يا أبي هير انت لهم سلام كنبلكم سلامكم كأخن قبل سمكم كابيكم دمسأهم تلالوينا كابز الله خيوتس حوي يا أبي هير باركة يس قويتاي آمين أنا تسفاي بعد كاب أديس أبا أمتي شيء نقول حن مسخة اسمعي يا أبي هير باركة كعب سلام مسخة يا أبي هير باركة آمين آمين أوه يا أبي هير باركة كال أنت الله نيو كاميرس بزل لك كاميرا سلام أملاك نعهم يهون عبره التخليط بهال كابد سابا مزيم سدرا بيتنا يا أبي هير باركي قاعد حن مسخي كعب سلام مسخهم يا أبي هير باركم كالوت بس يا خالها سلام أملاك نعهم يهون عزيز بهال كاب أوغندا مزي يا أبي هير بارك عزيز قاعد حن مسخي ويلكم كاله انت لكم اجايشنا اشي املاخ مسكن اجايشنا قاعب سلام بدحان مساخم املاخ مسكن سلام كنبلكم هنا بينه قالوا مالتي مزي الله اوكي سها ويلكم قلعت سلاذ حزتاب لا مالتي يا بير مسكن دابا بينه عمته متخاب سلاذ جبركم ناملاخنا مسكنو ويلكم تنبيد مس كل سدراخي انقع سلام دحان مساخي فلايك انا با بينه انقع እግዚአብሔር ረዳእኩም እንቋ ገጽ ደቅኹም አርአይኩም ሰናይ ምትእኻብ እግዚአብሔር ባርኩም ናፍቲ ሓበሬታ አናውንስ ከሐለፈ አምላኽ መስከን ደሐለፈ ተሐቢሩ ነይሩ ዝመጽእ ደሎ ዓርቢ ናይ ጸሎት ሓዳሪ እዋኒ ዕለት 26 ዲሰምበር 26
ካብ ሰዓት 9 ንድሕሪት ክሳዕ ሰዓት 2 ድበጽሕ ማለት እዩ ስለዚ እቲ ቀንዲ ንኣምላኽ መስገን ወይ ከዓ ሓዳር ጸሎት እንገብረሉ ኣምላኽ መስገን ንኣምላኽ ምምስጋን ኣምላኽ መስገን ትቀንዲ ማለት እዩ ኣብ ትሕቲኡ ብዙሕ ክህልዎ ክእል እዩ ግን እግዚአብሔር ረዲእና እግዚአብሔር ኤበን ኤዘር ኮይኑ ኣብዚ ኣብጽሕና ኣምላኽ መስገን ስለዚ ሓቢርና ንኣምላኽ ክነመስግን ስለዚ ሃበና ኣገልገልትና ኣምላኽ ክነመስግን ስለ ኣምነስ ወከፍ ክፍለ ኣገልግሎት ዘለው ልዕሊ ኩሉ ከዓ ኣምላኽ መስገን ስለቲ ናይ ህዝብና ሰናይ ነገር ሰማዕና ይሁንና ኣምላኽ ክነመስግን ስለ ካልኡ ኩሉ ነገር ኣምላኽ መስገን ኣምላኽ እንመስግነሉ ምሸት እሞ ሓዳሪ ኩሉና ብተኻእለ መጠን ክንመጽእ ቤተ ክርስቲያን ሓደራ ትብል ፍላይ ድማ ኣገልገልቲ መዘምራን ዲያቆናት ሚዲያ ሚኒስትሪ ሳንዴይ ስኩል ኩሉና ኣብ ነፍስ ወከፍ ክፍለ ኣገልግሎት ዘለና ዝያዳ ኣምላኽ መስገን بحبارنا أملاك نمسكنه أملاك مسكن نتذهبنا عمد እግዚአብሔር ጸጋ ሂቡ እግዚአብሔር ኃይል ሂቡ ከነገልግል አኺልና ይሞኒ حبيرنا أنا أملاك نمسكن بيت እግዚአብሔር ክንመጽእ ቤተ ክርስቲያን ሓደራ ትብል ማለቲ ኩልና بتخالنا متن تم زتعملنا أبت زلوا نحدار جزء كنساتف بيت كريستيان حدرا تبل ساعة شعته عربي مالتي ساعة شعته مشيت الجمر قال مدى بحدش عمد كابس عشدشن فرقان كجمري مالتي كلاتنا أبز ساعات كنركب كأبيت كريستيان حدرا تبل فلاي دما فلاي أديتات مقبي رد أنيو قلعو حزنا بوزح تبتب كم نمس أنا ون مسكر سلزخون كويك أو سلزلخو مالتيو نجرجن أملاخ مسكن بتخيل النامت أن تمجبي أبجزي خمس بتعم صبغي سلزي بتخيل النامت أن سعيش دوشن فرقان برنامج كجمري موني كلنا أبجزينا نخبره بتخيل النامت أن كله نفس وقف أبال محبر في الله كاب تري كاب زيد مسجد الله حدش عمت ناي بحبار ناي مسح قدس نباب أملاخ مسكن كنجمرينا مو كلنا خانا زي رأسنا كندالو كوميتد كنكون أملاخ مسكن حبيرنا مسح قدس كوهابن ناي كسرع لناي أملاخ مسكن أبد مسؤون كحبريو نجرجن حبيرنا كلنا مؤمن بحد معلتم علتيو كيف المسح قدس كوهابن نايو السخاء أبزت عملنا أوانا بتمعت تيا إنم بقولوا عدل جاء به سريع لنا له نزخاء كنت كملوا بيتا كريستيان حضرا تبل أبزمت سوون كحبري كله بزعبا حدش عمت مدلاو مقبي من البات لم كتحبرا تخلي خنتي تحبر كنت اللي خن كتساتف هذا ما أوكي يدلي كدي ممسامي أوكي نعم كبرنا أملاخ يكون سك نأملاخ كبرنا هابوس لا لا مدام السقي بتاع برخت السبيعي يا بير بارك يسوع قويتاي نبيت أجزابي هرنخد مسؤول كنت هايلو يسوع قويتاي تمسك بزناي مقبينا حدش عمد نن حدش عمد راح زي كونسي نخالق جزء نقبرنا مقبي أبزوج إنا أفتن نقبرلو جزء سهنزار بنينا سلازي دويلكن السالة سنايت هلا أنا لخو دويلكن نجرانا بوزح نشجرينا بزيا قال أنكن رخبك سلازي نخل النفس وكفنا سلازينا أقلقلتي دولنا أبزون كن صحف كن جمرينا سلازي إجزابه رباركن بحم باشا تعملنا زعبة خسي أنت بارخ ألخن بناي مقبدي بناي تريد بكل بناي دك نسيز كايد بوزح لمو نزن حوازين بارخ ونزن عديت زين بروخاتين بحكي نسال مزقوب روح أنا كوفينا نبلع دلنا قويت أي باركن تصقوا يوم زحلكن እግዚአብሔር ባርክን ኣብዝ ነገር ተገልግላ እግዚአብሔር ኃይል ይሃብክን ጸጋ ይብዛሐልክን ብሩኻት ኣዴታት ይኽን እቲ ሰናይ ግብርኽን ከኣጅኹን ቀጽልኦ ኣምላኽ መስገን ካልእ እዛ መጽሓፍ እዚኣን መሸጣ መጽያላ ድርሳናት ልበይ ትብል መጽሓፍያ ማለት እዩ ናይ ሰይቲ ፓስተር ዳዊት ካቦ መጽሐፍያ አምላኽ መስገን ስለዚህ ገዚእና ክንጥቀመላ ኣብቲ ሚዲያ ሚኒስትሪ ክዝርግሕ ዋየ ማለት እዩ ካልአይት ኸ ኣምስኣ ድማ ናይ ፓስተር ዳዊት ድማ እዚኣ ፍላሽ ተዘርጊሓላን መሸጣ መዝሙርያ ስለዚህ ገዚእና ክንጥቀመሉ ኸ ጽቡቕ አምላኽ መስገን ተኻለና መጠን ነቲ ዋጋ ድኸፈልሉ ንሽተይ አምላኽ መስገን ንሽተይ ዋጋ ክፍል ኣቢልና ክንጥቀመሉ ጽቡቕ እግዚአብሔር ይመስገን ክብርን ጎይታ ይኹን ስለዚህ ኣብቲ ናይ ሚዲያ ሚኒስትሪ حفتنا دحانة الله كالوتون كله اليوم أو خيرنا نتقم الله يا أبي رباركم كال
زحلفه تمالي قدام من اسيات صبوق بروجرام كم زنوركم تسفان قبر املاح مسكن نجر جن قالوا وحفات اللموني مزنا يلومي زلنا ناي ولدي ناي دقنا لنا بروجرام ابتحتي دحري بروجرام مالتيو سلازي بتخالنا متن وحاف حزنا خن كيدكا حدرا نبل بيت املاح بصريت كلنا خنحزو كلنا نساتف يا ابير مسكن كبرن قويتا يخون برويه تحساب يا ابير مسكن امو وداتا نصريت زغلغلا ويكا نصريتن شاهن زغلغلا خغلغلا زدالوا احوات الله امو نزيان كا كنصليلنينا كلخن نز نغ زي تصليلكن ابزا قنميت نعنه يا ابير يباركن باسري بمراحت دق انستيو زتنغركن بمراحت دق انستيو زتنغركن ابشاهن ابصريتن كتغلغلا جميركن زلخن እግዚአብሔር ይባርክን ሳተን እናወጽ አخلዋ ጽቡቅ ዜና ምዝራብ ጽቡቅ እንዲ بسرات كالولومي املاخ مسجن بسرات بزعبانا يقويتنا يسوس كن سمع صنيحنا الجخاء بسرات كاب زعبا عدنا خا كبرنا املاخ هو خا عدنا زمصئ ناي صلوتكم ملسي እግዚአብሔር ንምሩኻት ጽዮን ምስ መለሶም ከም ሓልምት ነበርና እግዚአብሔር عبي قبري قبرلنا نحناون تحقسنا خبرنا أملاخ سلازي كاب أمون منشي تمالي حونا داني أبسيرنا تمال دويلو أقات أمي 40 شدشتن أسرات وزيو مالو يقصلالو እግዚአብሔር ኢዱ ተላዕላላ መድሓኑ ኸአ የርኤናሎ እግዚአብሔር ይመስገን ክብርና አምላኽ ኾን እግዚአብሔር ይመስገን ሽማግለታት ነዘን ሕዋትና በሓባር ክንጽልየለን ሃሌሉያ እግዚአብሔር በብ መዳዩ ዘገልግሉ أحوات أحد يبنالله نيشتو زبهال أقولقلوت يلن أبلعلي دمت اللو عسبخ اللو جابير مسجن سلازن بفتاون أبصريت دي بندا شهدين عناخ قلقلا نبيت أملاخ كقلقلا رأسن ذهبحت نأملاخنا مسجنو نعان كأخ نبارخن اتزجمر أخا كقصلو جابير تسقا خبز حلن كنت اللي لانينا እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር አምላክ በጎይታ በኢየሱስ ስም ነመስግነካለና በሐቂ ሰባለካ እግዚአብሔር አብ ኩሉ መዳይ ንስኻ ተቀምጦም ተዋፍሮም ትድርኾም أوداتنا والدن باروت سلزلوخا بيتكا بزي قدلت كتكون نخلو زخون تسقا سلزلكا نمسقنا كالنا سلزنا حاتزيان كأخبرنا بكالنا رأسن أتحيتن እግዚአብሔር أملاخ نزعي يزي قزع رأسن كهبا أوشتن إذا بلوز حساب زي سلزرخبا نمسقنا كالنا نسخات أجاس لذهب كاين نسخات لذدقف كاين بزمة دا يزخا أقولوا محبر كملا أبتنا قعدو كبلا أجزي أبير فقادين ياتات سلزخونا نسخا أخمو نقول لأن أبيتن نزل لها قف كتملأ بدكن بحدارن ببيتن بمقامتاون كل عرفت تختبن سهل خان محرت كان كسعبن برخت كاب العليان كان جربب بسم يسوس نأخانا معقوبنا لنا مجمر تخاقوا نشتون تخوني مفتس امتخا الزيخ باللس يخمستوها له انه እግዚአብሔር አምላኽ እዝበና በጊስካ የዘለኻ ነገር ናብ ካልኡን ክሰግር እግዚአብሔር
نبزحات كأنا برخات كخونا بخل نسخة حيلن صقان كتعتقن سلامن عرفتن كتبن نسخة بحاو منفسكا ختقصرن بخل هلاونتكا أبي وتنن أبيتنن كعزز نصللنا እግዚአብሔር ስለሰማዓካና ተመስገን ክብር ሁሉ ንዓኻ ይኹን በኢየሱስ ስም አሜን እግዚአብሔር ይባርክ حراي كلنا خاب زلنايو خنت سئنامو مدبنا خنعصينا أملاخ مسجن እግዚአብሔር بمزمور غيرو باريخنا بدقنا دقنا أبيكم زبوصحو بمرأي تباريخنا ناي بحقي بقالو بيلوخ እግዚአብሔር تزاريبنا أملاخ مسجن ناي بحقي أباه زبل بتا عجا بصحني እግዚአብሔር كزاربك خندي طعميو هاليلويا هاليلويا أنا أملاخ سكنا مسجنو ناي بحقي سلازوم زتفتحو قدسان نأملاخ سكي ملس صلوتكم يمو نمسجنو سكي هاليلويا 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 حجون كقصيلي እግዚአብሔር ይመስገን هاليلويا ካብርሑቅ ዝመጸብ ስራትሲ ንዝጸመት ነፍስስ ዘርዊ ከም ዝሕልም ሃይሉ እግዚአብሔር ይመስገን هاليلويا እግዚአብሔር አቦና ደጊምና ነትخبر ሽምካ ነጽውዕ ነመስግነካ ኣለና أب لعلي أب سماي أب تحتونا مدرين عخاز التخاخل نعخاز مسل كالا أملاخ يلا نمو أجزيابير نسخاخ أبونان أملاخ نانسلز خونكا أتا بقبرخات للا أملاخ أتا نرسخاب زي مسكر زي تحدق أملاخ أمنقو زمانات أجزيابير أملاخ هي وزخونكا هي وزخونا نقرك أتقبر أملاخي خامونا مسقنا كالنا بفلاي كأبا زام علتزي أجزيابير أملاخ أمدرنا أب قدسان بزجبر كايوم مدحن أجزيابير نزدنانو يقنعهم أجزيابير كأن أسرات يفتحهم تباهيل اللمو إذا مفتح زين كاباخان بأخان تراي مخانو تأمينا خبرنا بكالنا ذكروا له معلتس لذا أخل أجزيابير أملاخ ناي مدحنهم جزيه ناي أجزيابير أملاخ نأخا تأمينهم نوانجيل تأمينهم كوزو እግዚአብሔር ንስኻ ጸጋን ኃይልን ስለዘሃብካዮም ነመስግነካ ኣለና እግዚአብሔር እነሆ እዞም ዝወጽሕዋትናኻ ዓስቦም ኣብ ቅድሚኻ ክዓዝዝ ሕጂውን እግዚአብሔር ኣምላኽ ከምቲ ኣብ መጻውብዎ ዝተኣመኑኻ ከምቲ ኣማሓይር ኮይኖም ዝተኣመኑኻ ኣብ ኣደባባይ ወፂኦም ከዓ ብዝበለጸ ክእመኑኻ ጸጋን ኃይልን ኣብ ልዕሊኦም ክትዕዝዝ ካብ ክፉእ ዘበለኻ ንስኻ ክትባልሆም እግዚአብሔር በረኸትን ኃይልን ጸጋን ኣብ ልዕሊኦም ክዓዝዝ ንጽልለና ነቶም ዝተረፉ ቅዱሳንን ልቦም ክድግፍ ሕጂውን ተኣሚኖም ክጸንዑ እግዚአብሔር ኣምላኽ ክሳዕታ ብልዕልቲ ኢድኖም ተውጻላ መዓልቲ ኸኣኻ እናኽበሩ ብምሕረት ልቢ ብፍቕሪ እግዚአብሔር ክጻባበዩ ንስኻ ርድኣዮም ሕጂውን እግዚአብሔር ብዛዕባ ሰላም ምድርና ንጽልለና ንኤርትራ ሰላም ይኹን ንብል ኣለና ناي سلام نفاس ينفس نبلالنا تامدرنا تكايات هزب خانات كايمو أمدرنا نشمكالنا እግዚአብሔር نسخابين خاسلت نسخابين خاجزا نات كان غير كاب تامدري يرأي يجهد ودخا يسوع كريستوس بينه مجدي بينه حقي بينه هوت مخانو قبل كل هزبنا فلوت يكون እግዚአብሔር ስለሰማዕ ካና ነመስግነካለና كمونا بإثيوبيا سلام يخون نبلالنا أب السودان እግዚአብሔር سلام يخون نبلالنا نخلو زأكل ناتكا سلام نتي زوبا እግዚአብሔር أملاخ كعسلو نسأللنا لب مرحت لب سبسلطان ناب عرقي ناب سلام እግዚአብሔር كتقنع نسأللنا نسب زي كالنا أخاك كالك كايمو سلتقبرو كبرن هبكالنا እግዚአብሔር أموداتك أسلزم لومي أب كل مداي توافيرهم زغلغلونا قدسان كبيت كان بارخوم لنا እግዚአብሔር መመሊስ ካጸጋወስኩም መመሊሶም ጨኪኖም ንዓኻን ህዝብኻን ከገልግሉ ኃይልን ጸጋን አዕዝዘሎም ሃሌሉያ እግዚአብሔር ይባርክኩም እግዚአብሔር ይሐልኩም
እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም እግዚአብሔር ሰላሙ ያሃብኩም እግዚአብሔር ገጹ ይብርሃልኩም እግዚአብሔር ጸጉኡ ያሃብኩም بسم أبون ودن منفس قدسن حد أملاخ أمين سلام بركب إلن يولدا كابتصار فنون يعرفا كم زبلك